салом алейкум бародарои азиз, ҳама каса хушомадед. Шерои нар ба канал. бародарои азиз, касе хоҳишмандед марҳамат рақамҳоро менависем. бародарои азиз, мана бародаро боз сар додем бубид. касе кадом рақамиро мегира бародаро марҳамат маъдамҷон. хушомадед бародарои азиз, ҳама каса хушомадед. шерои нар рақамҳоро менависем. бародарои азиз, ҳама каса хушомадед. шерои нар ҳаматон хушомадед ба канал. бародаро рақамҳоро менависем. шерои нар хушомадед. бародарои азиз, рақамҳоро нависед. шерои нар қартара мекашем. акай опел хушомадӣ. рақами 3 акай опел. бародарои азиз, ҳама каса хушомадед. шерои нар рақамҳоро менависем. бародарои азиз, рақамҳоро менависем. хушомадед. бародарои азиз, ҳама каса хушомадед. шерои нар рақамҳоро нависед. рақами 2 акай опел. бародарои азиз, менависем рақамҳоро. шерои нар ҳама каса хушомадед. рақамҳоро менависем. 300 парт гуфтам. тамом акай опел гавдес браҷун. бародари азиз, сумуд омада боша бачаҳо чавад мебинем ами сабшинаш бия браҷун сараш метонем. бародарои азиз, рақамҳоро менависем. шерои нар ҳама каса хушомадед ба канал. бародаро рақамҳоро нависед. хушомадед. бародарои азиз, рақамҳоро менависем. рақамҳоро менависем. бародарои азиз, қартара мекашем. ҳама каса хушомадед. бародарои азиз, ҳама каса хушомадед ба канал. бародарои азиз, менависем рақамҳоро. шерои нар акай суроб хушомадӣ. 4-5 акай суроб. хушомадӣ акай суроб. бародарои азиз, менависем. шерои нар рақамҳоро менависем.
برادرای عزیز می نویسیم شیروی نر کسی خوشمنده مرحمت رقمش بنویسه. برادرای عزیز کارت را کشیم. رقم 167 موندگی های. رقم 167 برادرای عزیز. لباکه و علیکم السلام اکا. اکا شما کی نفهمیدم؟ اکای حسین جان برا جان بعد واره برادری عزیز شما میدونی اکا جان ما بودی میدونم خلافسه من برادر در اومدیسه. اکا جان بخشش به خدا باید ندارم. بخشش مقصد باید نکرده اما بخشش اکا جان برای که به خدا ما خودم برادر ما تمام. اکا حسین جان بخشش اکا جان شما اکا جان بعد در افیر نایسونده میتونه ها افیر در میبرونم تون بنام حسین های پلی اکا جان رقم یک و هفت موندگی های. یک هفته میگیره تمام. یک هفته اکای حسین تمام. برادرای عزیز رقم ها تمام شد. چهره نه کسی خوشمنده مرحمت. برادرای عزیز لبای لبای کنیش نکجم شکر جواب نیست. میدونم اکجم میدونم. گاب نیست رحمت گاب نیست تمام. گاب نیست تقو جان گاب نیست تقو بدین گاب نیست تقو لوبا بریم مامانم ایفی را شما بنویسین تقو. کنیش نه تقا جان مقصد بعد دیواره باشه که تقو من این مگه فهمیده بعد دیواره یک مچرد نمیشه رقم شما بعد پیش اواره برادر اگر رقم تون پفتور تقا جان بخشش به خدا خیلی خیر اودام بسیار نفسه سراسیمه بشه مکنه که من خطوگی نبکنم مکه جونو پروسه سراسیمه شدم جونن چی تقا جان من در فیلم نباشم برای که برادر بسیار بر نویسم سه نمیه عطفه تیم شیرنر یک هفته اکا جان در خود گرفتگی مسون تا پرتم
گپ نیست ما اشتباه داریم. برادرای عزیز رقم 1 و 7 اکای حسین در افیر با بنویس بچه ها چه از ما سیلکای برسراز اوسپید. برادرای عزیز اکای کبرا خوش آمدی شیرپلنگ. برادرای عزیز رقم 1 و 7 اکای حسین ای برادرای عزیز حال برادران می نویسیم رقم را شروع نه خاطر را میکشیم بچه ها چه عذر زیاد برادران کم ترک وقت نگرفتم. یک برادر من زنگ زد مقصد او هم بازی نکنه زنگ زد رقم 1 و 7 بگی که بچه ها چکی رقم 1 و 7 بوکی اکای سورو رو 4 و 5 اکای پالی شنر سمتا پارتو اکای پالی رقم 2 و 6 سمتا پارتو اکای اوپل رقمی 3. برادرای عزیز همه سموش پارتو شروع نه اکای سورو با سموش اومد برادرای عزیز اکای حسین سموش اومد اکای سورو 00 اکای حسین 00 اکای اوپل 00 اکای پالی شری نه سمتا می پارتوی قرطه کشم اکای پالی دلر اکای دلر شری نه سمتا می پارتوی اکای دلر همجایی برادران رقم 2 و 7 اکای کبرا 2 و 6 میگیری 2 و 6 اکای پالی با فکرم سمشه نه پارتیا رقم میگیری برا اکای کبرا همه جای بچه ها چا کبرا رقمی اکای کبرا رقمی 2 و 6 میگیری شری نه اکای کبرا براتم همه جایی 2 و 6 بگی گفته تمام اکای کبرا 2 و 6 1800 دور اکای کبرا برادرای از قرطه را میکشیم شیروی نر کسی میزنه برادرها آش شوه شیروی نر قرطه نو برادرای الدرش میکنیم بچه چا قرطه نو برادر چطونک شده رفتیم اکای باسه سلام علیکم اکای سوزی خوبی شکر میشه اکای باسه جان سوزی خوبی اکای جان علیکم با سلام خوش آمدی برات اکای حسین در افیر هستی برات جان بنویس 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای حسین رقم 1 و 7 00 اکای سوراب رقم 4 و 5 00 اکای اوپل رقم 3 00 اکای کبرا رقم 2 و 6 1800 روبل داری بچه و چا کسی میزنه برادراش شو رفتیم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا
رقمی 7. رقمی 7 12 تا. برادرای عزیز رقم 1 برادر اکای حسین آشاوتا بچه اوچا 1800 روبل بچه اوچا اکای حسین 1800 برادر با 22 اکای حسین آشاوتا. بله یکم کبرا دوش اکای کبرا 26 اکای واسه جان حال رقمی 3 را اگر نگیرند دخلتا میتیم بچه اوچا. اکای حسین برا جان در افیر بنویس رقمت پفتورای کبرا 1800 رقمی 3 4 5 برادرای عزیز 3 4 5 اکای سوروب چو کدی پس میکنی اکای سوروب پفتور اکای سوروب سکو رقمی 4 5 رقمی 3 اکای اوپل رقمی 3 اکای واسه اکای واسه رقمی 3 اختای سمتا پاتو اکای سوروب پفتور بدای اکای اوپل شیرینر رقمی 4 اکای سوروب پفتور برادر رقمی 3 را میگیری اکای اوپل جان افیر تا پیش که بچه ها چرا پول افیر تا پیش که اکای سوروب سم شما 00 اکای 3 برادر اکای واسه سم تا پارتو رقمی 3 اختا اکای واسه یالی به هومگا رقمی 3 را در اکای اوپل تی اکای اوپل 300 روبل ریسکی پارتو اخی برادر اکای اوپل رقمت پفتور ای بچه های اوچا رقمی 3 پفتور ای تا براجونو نکی مخشیر نر افیر تا پیش که بچه های اوچا کردمش خولیه اکای سمردین خوش آمدی اکا جان حالی برادر قرطه خولی نیست همون لایکوی برادرامونه لایکو رامون شیروی نر اکای بوسه اومد 300 روبل اکای بوسه دا بنویس خواهی اکای رقمی 3 پفتور رقمی اکای بوسه دا بنویس اکای اوپل ایفیرتون قفای اکا جان اکای بوسه گریفت اکای بوسه دا بنویس اکای سورا بسیم شما دیگه همه دورا رفتیم برادرای عزیز قرطه را میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای کبرا رقمی 26 1200 روبل داری اکای سوراب رقمی 4 5 0 0 اکای حسین رقمی 1 و 7 1200 روبل داری اکای واسه رقمی 3 0 0 برادرای از کسی میزنه و شما رفتیم رقمی 1 رقمی 1 33 تا رقمی 2 رقمی 2 20 تا رقمی 3 رقمی 3 20 تا رقمی 4 رقمی 4 برادر 10 تا رقمی 5 رقمی 5 برادر 31 تا رقمی 6 رقمی 6 برادر 10 تا رقمی 7 رقمی 7 برادر 20 تا پس تمام اکا جان پس شیر نه تمام رقم 1 برادر با 33 و شوکه حسین و شوکه برا جان می نویسیم شیروی نار 2 6 اکی کی کبرا واسه هفتو رقم 3 به معنی رقم 1 اکی حسین ابوزان زمان سمورا می پرتیم شیروی نار سمورا می پرتیم ادیداس نمیشم 5 کنی اکی ادیداس رقمی 5 اکی اوپل رقمی 4 میگیری اکی اوپل هفتور اکا جان اکی حسین شما یا ادیداس ته
نه من فهمیدم شما ننویسنده سیان در افیر. اکا جان رقم 1 و 7 پس یعنی پفتار رفتن گیرتونه. چند سم شد این اکمون؟ 3000 داری اکا جان. نه تقا جان نمیتونیم رقم رو همه پفتار رفته سای رقم 1 و 7 برادر جاتون موندگی مگر خواه میگیرم. اکای فریدون تمام اکای سوراب شد. تا پفتور میده. تمام آیدش. اگه اکای دست پیش نویسیم. کنی اکای سوراب جان برادر عزیزم پست نویساندی برادر رقم ده اکای ادیداس دادم برادر عزیز پست نویساندی. سوراب اکای واسه 300 روبل آمد رقم 3 رقم 4 برادرم کی میگیره اکای سمردین اکای فریدون سمتا پارتو براجان یکم نویساندگی پارتو سمتا رقم 4 ایختای اکای فریدون یکم نویساندگی براجان سمتا پارتو اکای سوراب یکم نویسنده 4 دا مدر. اکای سوراب نجده پست نویساند رقمشان با دلیت کار. برادرای عزیز کدامت پست می نویسید پست نویس شعری نر برای که اکای سوراب پست نویساندی با برادر پفتور کردی. اکای واسه سمش آمد برادرای عزیز سماتون پارت شعرای نر اکای حسین گرفت یک پفتور بعدی دلیت رازو پفتور بعدی او دلیت سراز پفتور برادرای عزیز التماس شعرای نر اکای سوراب رقم 5 4 پفتور کشه رقم 3 رقم 2 6 همه پفتور که همه را پفتور کسی سم نداره نویس گوزم. برادرای عزیز اود زیاد شعرای نر همه پفتور بده. اکا برای که یه بار پس نویسنده شعرای نر دیگه وای نکنه برادرای عزیز. همه پفتور که نداره سم. اکای سوراب اکای واسه اکای واسه سم شما اومد اکای سوراب اکای سوراب جان سم تا پفتی اکای سوراب اومگا اومده یک اکای سوراب رفتیم قرطنه میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای فردون 300 روبل آمدگی عدیل نبنویس شا لبای تقا جا ما افیر دارم شیر نر تلفن برشته نمیتونم یادم پاس آخی گفتم که اکا جان آخی اکا جان 1800 بردی 600 میشه با قرطه گرفتی که آخی با 1800 دیگه بردی 1200 و 1800 چند میشه 1 و 7 آخی پفتاد فقط رفته رقم رفتن میگیره اکا جان پس کردن شدی اکا جان زنگ بزن که اکا پست تمام قبولای فریدون چند سموره کرده رقم 3 اکای فریدون رقم 300 روبل رفتیم برادر عزیز رفتیم سلام علیکم و علیکم السلام مسون پرفتم خولی شد مدرم تمام گاب نیست اکای اوپر رقم 1 رقم 1 20 تا رقم 2 10 تا رقم 3 12 تا رقم 4 21 تا رقم 5 11 تا رقم 6 برادر 21 تا رقم 7 برادر 10 تا اکا جان اکای کاب را میگم چونه مقصد یه مرده که کلان سلطه بینم چه خلیف نمیتونم نویسونده نمیدونم میگن که زنگ زده ایسین اولی بیسته اکای کاب را میگم رقم 4
6 برادر وره کرده 21 دا کسی خوشمند 900 روبلی بدرویه Акай ҷаҳон зеб омад ту. برادر رقمی 4 و رقمی 6 برادر وره کسی خوشمند مرحمت بدرویه 900 روبلی وره شیروی نر Алейкум ва салом акай ҷаҳон зеб. Хуш омадӣ бародари азиз. Хуш О, ака. омадӣ. اولی اکا جون یادم اک شیر نر یادم پس روی میکنم برادرای از رقم ها رو می نویسیم شیروی نر اکای حسین وارش لگه شیر نر در ایفیر بچه ها میگن نویسا در ایفیر نویسا فتا استودیان در ایفیر نویسه لوچی در 7 من اکای حسین میدرم در اکا در ایفیر نویسه میگن دوای در برادرای عزیز رقمی 7 اکای وارش لگه شیروی نر برادر کی میدرم رقمی داره بگی اکای کبرا برادرای عزیز شیروی نر می نویسیم رقمی 2 اکای اوپل شیری نر رقمی 3 خولیه رقم 5 رقمی 1 برادر وارش لگه شیر نر خوشمن هسته مرحمت نویسا Ҳусейн да 7 рома. Акай Ҳусейн да 7 рома. برادر وارز براد زبراد رقمی 5 اکای براد زبراد سمتا پارتو شیری نر سمتا پارتو برادر 6 دواره اکای براد زبراد وارش لگه شیر نر وارش لگه 900 روبلی 900 روبلی واره کیسم نداره اکای براد زبراد رقمی 5 دا میدروی یا نمیدروی لباکا سه هم اکای کی دمون اکای حسین دا اکای حسین جان در ایفیر بنویس بچه ها چه برای که اکا جان در همون ایفیر بنویسه کش تو ما در گرد نشوه برادر در ایفیر سین که در ایفیر بنویسه یوتیوب برو بانسیم که ما در یک بار درو خودش کامنترش میبرده یوتیوب کشت 1500 روبل های اودم اومد اکای دسمراد ادین نبنویسه نمیدونم رقمی کیه برادر با نام دسمراد سومی کیه بچه های اوچه بنویسه با نام دسمراد سومی کیه رقمی 3 رم اکای کی دا بنویس اکای خرد بایده حسین دا و علیکت با سلام اکای گبزن ایفیر بعد ای بارا تمام اکا جان اولی برادری عزیز برادرای عزیز تیز ترک بچه های اوچن نویسی اوخی اجداد نکنیم برادرای عزیز در 5 قرطه میکشم شیروی نه در 5 قرطه کشم یک نیم از اومدگی باید نمیدونم کیه برادرای از در 5 قرطه کشم شیروی نه در 5 قرطه نویسی برادرو کشک بکشم نه اومده رقم 5 خولی کشه تمام کش میگه تمام میکشیم رقمی 4 2 3 4 7 اکای کبرا 6 وارده دیا گریف نه 300 پارتو اکای کبرا 300 روبلی دیگه بچه های بچه پارتو اکای کبرا 300 روبلی دیگه برادر با کسو ندارم اکای برات زبرات در رقمش نیست میگم رقم چنده 5 نیست دواره 2 3 4 6 کسی میزنه برادر آش شود 2 3 4 7 2 3 4 7 2 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 عظمت بلد گاوزن خیلی ای برادر تو چوی خیلی 4 6 7 برادرای عزیز یک گپی خوب میگم تو بچه ها چه التماس برادرها در واتساپ زنگ نزنیم برادرای عزیز کدامید گپ در پیر بنویس بچه ها چه در این ابی زنگ زنه ای بیو کشین
برادرای عزیز افیر دا بنویس، رقم گیری دا افیر بنویس. همین برادرها دا افیر گرفته سین سمی کم کنی و سم اهمیت نتی دیگه. او پلی و مردک نام این کی خاطر میکشیم اومدگی یکی کی کوبی کوب رفتیم 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 карта برادران من اینجا میستم میخونیم اکای سوراب رقم 400 اکای کبرا رقم 62 00 اکای حسین رقم 73 600 روبل داری برادرای عزیز کسی میزنه و شواشیره نرفتیم رقم 2 سوک چانسی میشه 5 کارتاش 45 برادرها کسی میزنه 3800 روبل آش شواشه بچه بچه رفتیم رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 برادر 30 تا اوشا برادر رقم 7 کیه باور مردک 1300 پرته اینا 00 کنی نه براد اکای حسین برادر جان حساب میکنم تا شیر نر 1100 روبل دیگه دوره اکای حسین دا بنویس برادر اوشا کبرا میگم 1300 پرته او ما فهمیدم اخی برادر رقم 7 با 30 تا اوشا تا 3800 3800 رقمی برادر رو می نویسیم فریدون ایمار بود رقم 4 اکای فریدون برادر رقم 4 شیر نر اکای فریدون رقم 4 برادر در خدود ندودیم برادر در اکای سورو پافتور گرفت 300 روبل در دست ما دوری اکای فریدون رفتیم رقم 3 و 4 رقم 4 رقم 3 و 4 اکای اوپل رقم 5 اکای ادیداس رقم 7 یکم 5 6 رقم برادر عزیز اکای کی نگاه کرده روی رقم ها پرش رسای رقم 4 فردون 3 و 4 اکای اوپلای رقم 1 اکای سعیدای رقم 2 اکای واسه رقم 7 گابزن افیرای رقم اکای کبرا رقم 6 برادرها تمام شیرای نه رقم 1 رقم 1 اکای سعید تمام دایس اسکیت کنی کی سنور کبرا چند سمرای کرده کبرا کبرا اولی میبینیم چند سم آمدگی کبرا 1300 سم آمدگی اکای رجبالی 1300 روبل دوره اکای برات زبرات آمدگی سمود چری نر سمود آمدگی اکای برات زبرات 1500 داری برادری عزیز 1500 اکای برات زبرات ده این گابزن یفی سوم پرتو گابزن یفیر سم تا پارتو رقم چنده قازو پرتو 600 نورالی بود نورالی گابزن یفیر اکای گابزن یفیر سم تا پارتو شیر نر اکای واسه رقم دوره ندوره اکای سعید بک برادرای عزیز کی سم ندوره اکای سعید سمود آمدگی شیر نر آمدگی اکای سعید از ما تو گاوزن کدوم آدم پول ندارم من نداره یگانش نداره این مرد نداره تسلیم کن سعید چند سمون دیگه 300 روبل اکای گابزن یفی
اکای گابزن افیر رقمی 7 برادر 300 روبل پارتو اکای ادیداس ختم سمتا پارتو اکای اوپل براجون پارتو شیر نار برادرو همین رقمو را گرفته شیروی نار تسیس روی کدوم اکا با نامی کیا اکا جون با نامی کسی بود اومدگی های اومدگی نیست اکا اینا اومدگی نیست اکای یکنی مزار در بره اومدگی بعد وای برادر 2 تا 300 روبل اومدگی های تمام اکا جون با نام خیام اومدگی نیست شیری نار اوپل پارتاگه کنبی با نام خیام برادر سوم اومدگی نیست شیری نار رقمی چنده اکای گابزن افیر همین 7 رقمی 7 برادرو کی میگیره رقمی 7 شیروی نار برای که برادرو اکای گابزن افیر دیده استم اکا جان منم جای اینا دیده استم نیست این امود اکای فریدون سومش اومدگی از 300 روبل تمام امیده خاطر کشی کی با سوم نداره اکای فریدون اومده باشه اکای ادیداس ها رقم چنده اکای دست همین 5 رقمی 5 اکای ادیداس سوم تا میپرتوی اکای ادیداس رقمی 5 سوم تا میپرتوی اکای دوسمرو بانون دوسمرو اکای ادیداس برادر با نامی کی سوم پافتگی همی را بگو اکای ادیداس با نامی کی سوم پافتگی هایدار بیک اومدگی های در اینترنیساسیون نه دانون و دوسمرو تا ممکن پیش ایوارا پارتا باشه گابزن افیر خیام 300 اومده گابزن افیر یکم دست دوش قرطه این بعدش یکم بازی اکا جان اکای ادیداس برادر عزیزم سمود اومدگی نیست شیرنر کای پرفتا بودی بچه های اوچا واتساپ تا بیم چند سم داشتی برادر چند سم داشتی شد اکای دستون تمام 300 روبل براد داری تمام برادر عزیز اکای دست سمش اومدگی رقم 5 تمام رقمی اوپل ای برادر رقم چنده اوپل 34 600 پارت اما شستری گاوزنده یکی که مردک فهمه یک تیبه میگرم دندمش نه بچه یک لابو تستیم تا نداره اون تستیم تا آخی همش اجوه گاو میزنی همش میپرتی ها یک تایتا اجرات کنم میشنه مردم سستی اکای اوپل سوم تا میپرتو یا اکای اوپل اکای اوپل سوم تا میپرتو یا نمیپرتو شیری نه رقم چنده اکای اوپل 34 برادرها 3 و 4 کی میگیره 3 و 4 خالی های اکای براد زبراد 3 و 4 اکای براد زبراد سومی خودت یکی نیم هزار اومدگی میگیری 3 و 4 رقم 4 اکای براد زبراد رقم 3 را کی میگیره رقم 3 رقم 3 را کی میگیره رقم 3 اکای اسکر فقط برادر اجداد نکنیم تسترک سم تا پارتو برادر جون یا سوال شد برادر رو بعد همون واره فقط سم مردم اجداد بریم
акай аскар дар рақами 3 рақами 4 брат за брат 5500 рӯз брат за брат дуро 1500 دو شوخی یا خاطر گیری нав гирифт ку ناو گیری лабака ма патса ба ҳамаша тиҷолте акасмен патса томбин акай габзани эфир шери нар тамом раҷон оли мебину бачаёча тамом акай габзани эфир акай ҷои холӣ астми акай ҷои неста шер нар мешава акай кира бисмуш омад акай аскара акай аскар сумта мепартои ё намепартои шери нар акай аскар акай опел ватсап мада навис бародар омад бародарои азиз ба номи аскар сумуш омад хартара мекашум 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародарои азиз касе ки бародаро куш на бардор ватсапа ҷавоб нате куш мон эфир да бинавис гуфтум кадоми маҳқила бародарои азиз вай да ватсап за кас мекунад дар иҷа мардум дак када мешина рақама 10 бор гуфтум шама бародарои азиз шерои на касе ки бародаро ҳоли пеш ай рақама гирифтан сум напартои бародаро рақама гирифти бачаи оча ба сумта парто мехонем акай саид рақами 100 акай фаридун рақами 700 акай брат рақами брат за брат рақами 4200 рубл дори акай аскар рақами 300 бародарои азиз касе мезана ошава рафтем рақами 1 20 рақами 2 рақами 2 бародаро 3 та туз ошава бародар рақами туз акия рақами 2 3 та туз бародаро бозира каротки мекунем шерои нар акай кобра ошавата браҷон 3 та туз бародар ошавата я рақама тарафи мо падаркаята бачаёча рақамо пафтор бошад нависе брат нағз бин 600 партофтам ба номи кия акай опел да ватсап ма бинавис ба номи кия акай опел акай гап даси намерава акай гапзани эфир браҷон суми худуд ба номи кия боси акай пафтор акай брат за брат рақами чия рақами 4 акай брат за брат акай хаём бародарои аз акай восе браҷон ма кадом яки дар дафтарам запис кардам бачаи оча ҳавай значит бозӣ мекуна бародари аз барое ки бародаро як хел бародар 10 соата бародар сума мепартои шерои нар акай аскар рақами чанда хато шуд акай аскарат хато кари азамат рақами 3 акай аскар рақами 4 акай брат гуҷош бародаро хато шуд черои нар менависем бародаро гуҷоша хато шуд акай габзани эфир шер нар як дақиқа бачаёча гуҷош хато шуд акай восе бинавис восе бозӣ надора иҷа биёй маърака гӯем достум тақми партон зан надам аскар рақами 2 буд рақами 2 акай кобра дар вай худаш пафтор дорум дага диюшаш акай аскар рақами 3 бародар ман амҷа инад бародарҷон рақами 3 аскар нависондагай дар комментария худат нависондагӣ рақами 2 акай кобра бародар боши радна акай кобра бачаи уча бинавис акай кобра рақами 2 да пафтор дуромадагай бародар
акай восе браҷон рақама бародар дар кадоме ки дар ҳами дафтар ман запс кардагиум немина дар кадом дафтар дар касе запс кардагиум ҳавай значит номуш мебуро бачаюча ин ҳамҷа номи касе боша номи ҳавай мебуроя сум пафтагӣ боша акай восе сумут истодагиай бародар номи касе ҳаста номи анавай мебуро дар ҳами дафтар просто так бародар пеши худат рақам гирифта наметуни шеринар рава ки ту бародар дар эфир рақами сера бинависи пеши ай ту гирифтагӣ бошам ба ӯ рақама маҷбурум бояд батра битем ако рақами акай кобра рақами дурай бародарои азиз шерои нар рақаморо менависем бачаюча касе кадом рақамиро мегира марҳамат рақами 4 акай кияй пафтор раф акай кияй акай аскар не акай рақами 4 ки буд акай брат забрат браҷон пафтори дар рақамуд аскар ман акай адидас пас кард бародарои азиз касе хоҳишманда марҳамат шерои нар менависем фаридун рақами 5 тағо бисёри баъд шернал илтимос занг назан бародар бисёри баъд занг зида инамҷа бародаротин ашибка шид бародар баъд сабда занг назанен илтимос метавонӣ дар баъд комментария бинавис рақами 5 акай брат забрат рақами чанд буд акай брат забрат рақами 4 бародар рақами 5 ки мегира 26 акай кида бинавис 26 акай кобра рақами 4 пафтор рақами 5 акай фаридун менависем рақами 173 мондагай рақами 173 рақами 173 да ки бозӣ мекуна рақами 1 акай брат забрат диштам навис рақами 73 да бародаро ки бозӣ мекуна рақами 73 бахудоку ман ҳамин тошроку чизе гуфтум ҳамун корака ту мардака даватсаи якас ответ нате на ту кордор шуда комментария барое ки ман худам гуфтесам ки фалон рақам бинавис бинавис тамом апе ту нигаҳ накун комментария ту пули мардак да чикор дорӣ ту просто номша номбар ку ки фалони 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 сум надора ман худам мегӯм восе рақами 7 рақами 3 ки мегира шерои на рақами холиай рафтагӣ тамом акай восе сумуд омадагай опел рақами 3 навис ватсап хон тамом акай опел шери нар ҳоли мехонум акай восе акай опел бародар дар ватсап мая навис акай опел дар ватсап я навис суми ҳама ҳастай ки сум надора гавзо акай фаридун суми шумо 300 рубл 26 акай кобра дора вайш ки бари поин восе сум дора 0 кун акай опел рақами чанд акай опел браҷон дар ватсап ман бинавис бачаёча дар ватсап бинавис акай опел 300 рубл дора акай опел дидум акаҷон дидум шери нар дидум тамом бародарои азиз ҳама 100% мерем бародарои азиз пеш ай бозӣ бародаро сум напартӯе пеш ай рақама гирифтан сум напартӯ
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای برد زبرد رقمی 4 و 1 600 روبل داری. اکای کبرا رقمی 2 و 6 1600 روبل داری. اکای فریدون رقمی 500. اکای واسه رقمی 700. اکای اوپل رقمی 300 روبل داری. برادرای عزیز کسی میزنه آش و شیروی نه رفتیم. رقم 1 21 تا. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 11 تا. رقم 4 11 تا. رقم 5 باردارو 22 تا. رقم 6 برادرها 20 تا. رقم 7 برادرها 31 تا. رقم 7 کیه؟ اکای واسه برادر میدونم اکای کابرا میدونم براجون. برادرای عزیز رقمی 7 برادرها با 31 آشا. برادر عزیز رقمی 7 با 31 آشا. اکای کیه رقمی 7؟ اکای واسه براجون رقمی 7 آشا تا برادر 1800 روبل دارید. 2 و 6 اکای واسه براجون آشا تا هفتور. اوپل رقمی چنده؟ رقمی 3 اوپل واسه رقمی چنده؟ 7. رقمی 7 اکای واسه رقمی 1 برادر اکی بود. رقمی 1 اکای براد زبرات رقمی 1 و 4 برادر 4 هردش. نی اکای براد زبرات 1 و 4 اکای براد زبرات. اکای واسه رقمی 7 برادر اختر رقمی اکای براد زبرات پفتور درآمد. اوپل پفتور ای براد رقمات. اکای واسه رقمی 5 و 7 موند. اگه 5 و 7 دمدروی رقم 5 چکیه 5 چند مونده؟ 7 اکای واسه درآمد. جمع دیگستم. اکای واسه رقمی 7 دمدروی یا نمدروی رقمی 7 نه نو گرفت. پفتور هم مردر سه پفتور 7 رقمی 1 گفته سه پفتور. رقمی 5 برادرها کی میگیره؟ اورای. اکای اورای سمتا پارتو رقمی 5 برادر سمتا پارتو. ای برادرای عزیز شیروی نر برادرها همین کدام پفتوری براجون ریسکی پفتور بنایز بچه اوچا. اکای گبزن افیر اکا میدونی همون سومی پارتافتگی ده میتونم رقم گیرم. الو گبزن افیر رقم داشت؟ نه میتونی اکای گبزن افیر میتونی براجان حالی برادر همین اوجه رقم ها پرش چیر نه بچه اوچا ای کرد میگیری برادر کسیم مدارد. برادرایی که نامید روی شیروی نر پیشاکیه که پرت افتم نظریه آمد سمش اکای اورایه
300 روبل دورا 600 پارتفته اکای گابزن افیر بچه و چایی که خولش آورده رقم هست تا بیا تو باوس نخل میزنی چند قشید تمام همه درستون برادرای عزیز کسی میزنه و شواشروی نر میکشین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای کبرا رقمی 2 و 6 1000 روبل داری 1000 روبل داری اکای اوپر رقمی 300 اکای واسه رقمی 71 1500 روبل داری اکای برات زبرات رقمی 1400 اکای اورای رقمی 5 300 روبل داری برادرای عزیز کسی میزنه و شواشروی نه رفتیم رقمی 1 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 23 تا رقمی 4 رقمی 4 11 تا رقمی 5 رقمی 5 برادر 21 تا رقمی 6 رقمی 6 20 تا رقمی 7 رقمی 7 برادر 20 تا برادرای عزیز رقمی 3 برادر با 31 با 23 برادر آش شوشه آش برادر 1800 روبل دورا هفتار باشه رقمی 6 اکای اورای رقمی چند بود 2 و 6 اکای اورای براد رقمی خطا گیر بچه و چوالی رقمو پس نشده برادر گرفتن نمیتونی رقمی 6 2 و 6 اکای کبرا می نویسیم برادر و رقم را اکای اورای رقمی 5 میگیری شیری نه رقمی 5 میگیری رقمی خطا رقمی 5 اکای اورای اکای واسه رقمی اورای پفتور رفته سای اوپل پفتور گفته سای چنده رقمی 3 اکای واسه رقم چنده رقمی 4 اکای کی رقمی 7 گابزن افیر رقمی 1 اکی میگیره رقمی 1 گابزن افیر رقمی 7 اختا 00 کشه اکای گابزن افیر رقمی 1 لبای تقو گیره دماغ را گیره که انا اوجشی دیدن گیر اکا دا افیر نمی نویسی من نمیتونم داخل رقم دماغ اکی یاد دارم خفا نشده برای که افیر دا تمام دمر رایی که باید دا افیر نمی نویسی ای پشت روزان زنگ میزنی دمر رقم نویس روی که کرتال روی میکنم می نویسیم برادر رو رقم رو هم می نویسی اکای اوپل جان پفتاری بچه های چه پفتاری رقمت پفتار براد اسکر رقم 1 اکای اوپل براجان رقم 1 هم میگیری اکای اوپل رقم 1 هم بنویس چه اکای اوپل براجان رقم 1 هم برادر داخلت نویستم شد نار نومره کارت تا پارت وقتها
اسم نداره کسی گذرم تو طولی نیمش نگذرم دارم نول رقمی یکم در عقب وای نیستون اوکی رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی اورای رقمی 5 0 0 اکی کبرا رقمی 2 و 6 400 روبل داری اکی واسه رقمی 4 رقمی 4200 روبل داری اکی گبزن افیر رقمی 700 اکی اوپل رقمی 3 و 1 1200 روبل داری برادرای عزیز کسی میزنه و شواشیرای رفتیم رقمی 1 رقمی 1 برادر 10 تا رقمی 2 رقمی 2 11 تا رقمی 3 رقمی 3 21 تا رقمی 4 رقمی 4 22 تا رقمی 5 رقمی 5 برادر 20 تا رقمی 6 رقمی 6 برادر 20 تا رقمی 7 رقمی 7 برادر 20 تا برادرای عزیز رقمی 4 برادر با 22 شوات بچه و 4 رقم 4 اکیه اکی واسه او شوات رقمی 4 برادر او شوات 1800 روبل دوری هست امروز اومد نکرد اکی اولای میسون دوره برادرای عزیز می نویسیم رقم را شیرای نه رقم را می نویسیم 2 6 اکی کبرا اکی کبرا 200 روبل دیگه بچه و چه پرتو 7 و 5 رقمی 3 اکی برادرای عزیز پفتور رقمی که پفتور نمی نویسیش که 3 پفتور اکی اوپل رقمی 7 و 5 اکی بود اکی اورای قطی اکی پست گفته سه رقمی 7 و 5 ده اکی واسه میتیم 5 و 7 اکی واسه رقمی 1 و 4 اکی میگره 1 و 4 اکی اسکر رقمی 4 رقمی 1 برادرو کی میگره رقمی 1 اکی اوپل برادر پفتوری بچه بچه رقمی 1 اکی میگیره رقم 1 اکی جهان ریس براجان آشا براد رقم 2 پس رقم 6 گیر رقم 2 رم برادرها ما نگرفتم برادرها از رقم 1 و 2 خالی های رقم 1 و 2 رقم 2 برادرها موند رقم 2 رقم 2 را اکی واسه الیو
من گوش کردم محمد نام ندارم. اکای اوپل اکای واسه اوجا رقم دیرا گرفت برادر عزیز برادراش سموی همه پارتوی اکای جهانزه برادر عزیز قطعی اکای اسکر سموی همه پارتوی من نویسیم برادرو اکای اسکر قطعی اکای جهانزه سموتون پارتوی برادر عزیز تمام اکای اسکر میبینم وای میکنم اکای جهانزه برادر عزیز سم تا پارتو شیف اکای اسکر سم شما اکای کیا؟ اسکر اکای اسکر اومد 300 روبل تمام. اکای جهانزه بیا اکای جانزب سم تا پارتو بچه اوچه اکای جانزب سم تا پارتو برات. اکای اسکر سم دومد برادر عزیز سم دومد اکای جانزب سم تا مل پارتو شیر نر. اکای جهانزب اومد 1800 روبل بنویم بحردین اکی بوشه بنویم بحردین اکای جهانزه برنامه کی رای کردی برادر عزیز یه بخون برو مطرح کی؟ اکای جهانزه بحردین اومد اکای جان اومد 1800 روبل اومده تمام. اکای جان اومد شیر نر اومد کس میزنه برادر آش شود. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای کبرا رقمی 600 روبل دوره اکای اوپل رقمی 3 900 روبل دوره اکای بوسه رقمی 5 7 2 2100 روبل دوره اکای اشکر رقمی 400 اکای جهانزب رقمی 1500 روبل دوره برادر از کسی میزنه و شواشیدون رفتیم. رقم 1 20 رقم 2 21 رقم 3 برادر 20 رقم 4 23 رقم 5 11 رقم 6 برادر 10 رقم 7 10 رقم 4 برادر با 23 او شوه 1800 روبل دوره
زنده باشه اکای جیم، زنده باشه برادر عزیز. اکای جیم زنده باشی. پافتور اکای جهانریز رقم چنده؟ یک. اکای اسکر پافتور رقم چنده؟ 4. اکای جیمی زنده باشی شیرپلنگ و پیش زنده باشی شیرنر. برادرای از رقم ها را می نویسیم. شیرای نر رقم 2 3 5 6 7 خالی های. حسین چانسم دوش اکای حسین. پافتور رقم اوپل چنده؟ اکای اوپل رقم 3. اکای جیمی رقم 6 و 7. رقم 2 و 5 برادرها کی میگیره؟ 2 و 5 اکای جیمی سمتا پارتو. اکای بوسه رقم 2. اکای رقم 5 موند شیروی نه رقم 5 اکای بوسه رقم 2 را گرفت. اکای رقم 5 کی میگیره؟ اکای اوپل رقم 5 هم راجون اخیتای. اکای کی چانسم دورا؟ اکای حسین باید بین ادوان. چور 400 اون رقم 400 گرفته دیگه. آواز زد خیلی جان. باره آواز زد. یا برادر نحصد بود پارتوف اکای دو جاسور. اکای دو جاسور کیه؟ یا اکای دو جاسور پارتوف. با نام دو جاسور برادر سومی کیه؟ اکای کیه؟ جیمی های بفکرم جیمی. کسیم ندارد ما. اکای بوسه خیلی بینو کنن جون خیلی چند گفتم تکون. اکای اینوان جیمی. برادرای عزیز به نام دو جاسور سومی اکای جیمی های برادر سومی کیه اومدگی های. یک سوم بوده کیه همون دو جاسوران. اکای جیمی جان نویس شیرنر افیر در بنویس بچه اوچه. جیمی اومده گل پارتوفتون تمام اکای جیمی جان نه صدر بلا اومده بوده. کی بود؟ حتی دیگه 300 بلا حسین اومد. اول حسین 300 بلا پارتوفتون. خودش اومد اکای جیمی بود. 900 اومد 900. بکشیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای جهانریز زب رقم 1 1200 دوری. اکای
اوپل رقم 4 1500 داری. اسکر اسکر اکای اسکر برادر بوده. اکای اسکر رقم 4 1500 داری. اکای اوپل رقم 3 و 5 600 داری. اکای واسه رقم 2 1800 داری. اکای جیمی رقم 6 و 7 300 روبل داری. برادرای عزیز کسی میزنه و شواشیران نرفتیم. رقم 1 12 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 رقم 7 برادرها 20 برادرای عزیز رقم 5 برادرها با 22 آش شود. برادر عزیز رقم 5 با 22 اکی اوپل آش شود. برادر 1800 روبل دیگه داری. شهر دشت و دستای اکا جان شهری برادر نوسیبیرس دشتنار اکی جهانزب رقم ها را می نویسیم. چرای نه رقم ها را می نویسیم. اوپل پفتور رقم 3 اکی اوپل جیمی رقم 6 جهانزب رقم 5 برادرای از می نویسیم. شیرای نه رقم ها را می نویسیم. اکی جهانزب رقم 5 اکی اوپل رقم 3 اکی جیمی رقم 6 برادرای از دلش می نویسیم. 1 2 4 7 خولیه اکی واسه رقم 2 لبای گوش که استان چند تقا جان 1 و 3 خولی نیست. 1 و 4 و 7 خولیه. رقم 4 هم اکی اوپل گریف 1 و 7 مون 1 و 7 اکی حسین تمام اکا جان تمام 300 روبل آمادگی است. 300 دیگه پارته تقا سلکه روی کارم در ایفیر نویسونده نمیتونیم بری پایین همون ویدیو ببینه کامنتاری رفته سکون نویسونده استین بری پایین شبینه جوی نویسونده نای مال دوای مالش دوای برادرها 1 و 7 اکی حسین گریف شهر نر واسه چورا گرفته کو او اکی واسه دا 4 اکی اوپل یکم گرفته گه اوپن اکی اوپل براجون رقم 4 اخته بچه او چا اکی واسه براجون رقم 4 اکی اوپل گریف شهر نر اکی واسه رقم 5 الحمدلله تمام اکی اسکر واتساپ ما دا بنویس بچه او چا سم تا پارتون واتساپ دا نویس اکی اسکر سین هفته گیری سلام علیکم شاگرد سوز خوبی برو شکری الله میشه اکی محمد سوز خوبی اکی جان سلامتتان سوزای سلامت باشی زنده باشی اکی اوپل جان زنده اکی جان اکای جانزه 5 اخته برای عزیز اخته اکای واسه 2 اخته اکی جان در واتساپ نویس شعری نر اکی واسه رقم ده 5 نیست 5 2 هم رقم 5 که 5 اونجا اکای جانزه با جهانزه با
رقم 5 اکای جهانزه بده. برادرای عزیز کسیم نداره. اکای واسه جان رقم برادر اختر سیم تا پرتو اکای واسه سم دوره. دوره تمام. اکای حسین دوره اکای حسین سیم شما. نو. برادر عزیز همه سم دوره اکای واسه جان عذر بچه و چه سم هست. لبکه لبای تمام. دو تا یک روی که تا واسه مثل از اول یکه رو بروی واتساپ رفتیم میکشیم برادر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای اوپل رقم 3 و 4800 روبل داری. اکای جیمی رقم 600. اکای جهانزب رقم 5900 روبل داری. اکای واسه رقم 2500 روبل داری. اکای حسین رقم 1700. برادرای عزیز کسی میزنه و شواشیرون رفتیم. رقم 1 21 تا. رقم 2 20 تا. رقم 3 21 تا. رقم 4 10 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 22 تا. رقم 7 10 تا. رقم 6 اکیای اکای جیمی براجان بر رقم 6 بچه و چه باش شود برادر عزیز 1800 روبلی دیگه. هفتار اوپل رقم چنده؟ 3 و 4. رقم 2 اکای واسه لبکه رقم 5 اکی از آمد. رقم 5 اگر پفتور نروه رقم 5 میتیم تونه. اکای جانزب رقم 5 دا مدروی پفتور اکا نه اکا جون رقم 5 شوای مردک پفتور نویسون. رقم 3 رم گرفتگن. رقمی 6 اکی از آمد. اکای جیمی براجان رقم تا میگیری. اکا جان رقم 3 را گرفتگن. جیمی پفتور برادر رقمی 1 و 7 موندگی همش پفتور در آمده سنخی. نه اکا جان همه رقم ها را گرفتگن میگم پفتور همه پفتور های رقم 1 و 7 موندگی نختم مایل داد همه پفتور های من. برادرای عزیز شیرای نر یک چه با دقت گوش کنی بچه های چکی همون رقمات افیراتون برادرها پیش کنی. وقت که سم پرتویی هم برادرها میره او سمه بیا همون سرخه که روی اکران اکو برادر کشه و افیر دا بیاره. برادرها دیده من همی اینم جای از سرخه که اینه برادرها اون هم خیمه قپی همون سرخه در جای باشه هم خیمه بری انمی اوگلی هم جای بری من اینجا و افیر من انسا دایی اوگلی سنوش برادرها چخیلی کنه پیش آخرش بیاره ده آخرش ده بیاره افیر اسپیت کرده رفتن میگره شیروی نه. مقصد با همون خودی دیر می نویسیده بچه ها چکی مقصد پفتور. یا کسیم نداره اکای حسین تمام. اکای حسین آمد 600 رو تمام. برادرای عزیز کسی نباشه و شیروی نر رفتیم برادرای عزیز.
یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکی اوپل رقمی 3 و 4200 روبل داری. اکی واسه رقمی 2200 روبل داری. اکی جیمی رقمی 6 رقم 6 1,500 داری. اکی حسین رقم 1700. اکی جهانزیب رقم 5600 روبل داری. برادرای از کسی میزنه و شما رفتیم. رقم 1 21 تا. رقم 2 21 تا. رقم 3 20 تا. رقم 4 30 تا. رقم 4 30 تا. رقم 5 22 تا. رقم 5 رقم 6 20 تا. رقم 6 رقم 7 رقم 7 برادرها 20 تا. برادرای عزیز رقمی 4 برادرها با 30 تا آش شوا. برادر جان 1800 داری. رقم 4 کیه؟ ریسک اکی اوپل براجان آش شوا تا. اکی اوپل پفتور. رقم چنده؟ 3 و 4. اکی اسکر جان نسیم تا پرتون بچه ها چه این از سمود رفت برادر. چانسون دور اکی اسکر بین. اکی جهانزیب پفتور. رقم چند بود؟ یک و 7 اکی حسین های. بختیار هسته یکان جای خولی. اکی جیمی براجان رقمی 6 شد. رقمی 2 برادرها اکی بود. اکی واسه رقمی 2. برادرای عزیز همه پفتور شیروی نر کسی میزنه و شوا شیروی نر. اکی اسکر براجان این از سمود میره شیری نر. اکی واسه جان گرفتم رقم تا این اکی اسکر سمود رفت. اکی حسین 600 بلیگ آمد. مستر چند خالی اکا جان خالی نیست. شیر نر خالی نیست. یکم رقم کسیم ندارد من. اکی حسین سموش اومد. تمام. برادره از قطر هم بکشم کسی میزنه و شوا. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. برادر عزیز میخونیم. اکی اوپل رقم 3 و 4 2400 روبل داری. اکی جیمی رقم 6200 روبل داری. اکی واسه رقم 2900 روبل داری. اکی حسین رقم 1700. اکی جهانزیب رقم 5300 روبل داری. برادرای عزیز کسی میزنه و شما رفتیم. رقم 1 11. رقم 2 11. رقم 3
21 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 10 برادرای عزیز رقمی 3 قطی رقم 6 برادرو واره کسی خواهشمند مرحمت بدره 21 برادرو وارهش لگم رقم 3 قطی رقم 6 21 900 روبلی برادرو واره 900 روبلی رقم 3 قطی رقم 6 900 روبلی واره دو داکای واسه 4 پفتور 4 برادرای عزیز رقم 5 1 7 موندگه 5 1 7 یگان خوشمن هسته نباید تقو او یک و 7 اگه جانی قاطع را ناوک شدم شیرینر خوی قاطع سرخ مونو قاطع چخلی مونو قاطع سرخ مونو لیکن برادر در این فیرول خبو میگم اگر برادر رو بان علیش که علیش میکنیم برای که یکی یک شما قطعی علیش تمام گاب نیست رقم 1 اکای حسین برادرای عزیز یا برادری که اکای حسین برادر در این فیر می نویسن نمی برویا رقم 1 و 7 میگه گیر نکی میگه قرطر علیش که قرطر علیش کنیم شروینار قرطر علیش کنیم سرخ مونکه قرطر علیش کنیم اکای جوانزیب میگه علیش که برادر علیش کنیم شروینار نویسی برادر می نویسیم اکای واسه برادر اکای من برادرای عزیز همه کسا شروع نویسه قرطر علیش که گوی علیش کنیم کن تمام برادر قرطر علیش میکنیم سرخوی همش جمع کردم سرخوی ولی سرخوی جمع تانج خولی آیا تانج خولی آیا بین که یک کتو نرفته 1 2 3 4 6 7 برادر از رقم 5 در یگان کس میدرو رقم 5 برادر خولیه یگان خوشمن است رقم 5 در شروع نه ای حسین شما اکای حسین یک اکای حسین نداره کنیم عمر 1800 روبل اکای حال میبینیم کیه اکای حسین عمر دیگه همه دوره برادرای عزیز قرطر برادران میکشیم رقم 5 خولیه کس میزنه برادرای عزیز 4800 روبل بچه و چاوش شوشه یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه قرطه برادران منه اینجا میسته میخونیم اکای اوپر رقمی 3 و 4 1500 روبل داری اکای جیمی رقمی 6 1200 روبل داری اکای واسه رقمی 2 00
اکی حسین رقم 1700. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه. برادر عزیز 4800 روبل. رفتیم رقم 1 11. رقم 2 22 تا. رقم 2 رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 12 تا. رقم 5 رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 20 تا. رقم 2 اکی اکی واسه براجان. رقم 2 آش شوات بچه اوچه چنقدر 4800 روبل داری بچه اوچه با 22. رقم 2 رقم 5 اکی جهانزیب. یک هفت اکی حسین. رقم 5 جهانزیب. اوپل پافتور. رقم 3 و 4. رقم 2 پافتور. رقم 3 اسکر. رقم 6 برادر موندگه. رقم 6 رقم 6 اکی میگیره. رقم 6 اکی بود. رقم 6 اکی میگیره. رقم 6 جیمی. همه را نسوندی. رقم 6 اکی حسین 600 روبل اومد. همه دولت گسم. رقم 4 رقم 4 رقم 3 و 4 اکی کنیست. اوپل. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. سمورا ریسک گذران ازمات خونه. برادرای از یک دقیقه شیرو نرم سموت کنه نویستم بچه رو که حسین اکی جانزه برادر از میخونیم شیروی نر. اکی جهانزیب رقم 500. اکی حسین رقم 1700. اکی جیمی رقم 6900 روبل داری. اکی واسه رقم 2 4500 روبل داری. اکی اوپل رقم 3 و 4 900 روبل داری. برادرای عزیز کسی میزنه آش شوه. شیروی نر رفتیم. رقم 1 20 تا. رقم 2 10 تا. رقم 3 11 تا. رقم 4 20 تا. رقم 5 12 تا. رقم 6 10 تا. رقم 7 رقم 7 برادران 3 توز آش شوا. برادر عزیز رقم 7 3 توز برادر آش شوا تا. اکی کیای اکی حسین برادر رقم 7 3 توز آش شوا تا. یا رقم برادر پدرکه تا شیر نر. یا رقمت پدرکه 1 و 7. اکی حسین رقم 7 شب نویس. یکش پدرکه 5 پس 300 روبل. اکی نبی 300 روبل براجان. 300 روبل 7 رقم اوپل 3 و 4
5 6 اکای جیمی اکای اسکر شیر نه رقم 1 برادر گرفتگی رقم 2 برادر اکای واسه میگیری رقم تا رقم 2 اکای بابا جان خوش آمدی اکا جان رقم 2 برادر میگیری واسه اکای واسه 5 6 اکای جی میگیری اکی 6 تا جایو 5 اکای جهانزه پس کر اکای واسه براجان میگیری رقم تا یا نمیگیری اکای بابا جان برادر رقم 2 یکم نویسندگی ایخته اکای بابا جان سومتا پرتو بابا جان دو نویسون رقم 2 اکای بابا جان سومتا پرتو گاب نیست تموم الو لو اکا جان پدرکش یه رقم بپلای تونا رقم 1 تونا پدرکه کرم نیست دیگه اکا همه پفتون رفتی سای من گاب نیست زرینه رقم 2 واسه اپای زرینه آرام شو اپای زرینه رقم 2 را برادر گرفتن اکای واسه نگرفت اکای واسه دیر کردی برادر اکای بابو جان دادم شرینه برای که برادر افیر تا پیش میکنی برادر نویساندن میگیری دیر کردی برادر یز اکای بابو جان سوم تا پرت و شرینه برای که اکای واسه جان اگر هر یک قرطه میکشیدگه برادر اگر 10 منوت اجرات کنیم برادر تا سهر همین 10 دست میکشیم شرینه اپای زرینه اپا جان یا پمون گیه بو پشتی اپا یا اکای زبوسه اکای واسه جان شرینه هر رقم خالی شد برادر با میگیری بچه بچه اکای بابا جان سون تا می پرتوی نمی پرتوی برادرم اومد اکای بابا جان 600 رو بود برادر اکای بابا جان از سونش اومد چرا نه قطر هم میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای حسین رقم 1 و 7 1500 روبل داری اکای اوپل رقم 3 و 4 300 روبل داری اکای جیمی رقم 5 و 6 300 روبل داری اکای بابا جان رقم 2 300 روبل داری برادرای عزیز کسی میزنه و شواشیروی نر رفتیم چه دو رقمی اکای واسه با پیش اکای واسه هم با پیش اکای محمد هم با اکای همه با پیش رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 برادرو 20 تا رقم 4 رقم 4 برادرو 22 تا رقم 5 رقم 5 برادرو 10 تا رقم 6 رقم 6 برادرو 20 تا رقم 7 رقم 7 برادرو 20 تا برادر رقم 5 با 22 آشوات شیر نر رقم 4 برادر با 22 آشوات
رقم 4 اکای اوپل آشا شیرینر اکای اوپل پس افتم رقم اوپل آشوفه رقم چنده که اوپل سه و چوره بابا جان رقم چنده 2 اکای بوسه جان برا جان رقم پفتار رفته اکای بابا جان رقم 5 اکای 1.7 اکای حسین رقم 6 برادر رقم 6 اکی میگیره رقم 6 نه بین یکم کش نشون ولی رقم 6 بود برادرای عزیز رقم 6 موندگه اکای اسکر تمام رقم 6 اکای اسکر رقم 6 برادرای عزیز کسی بزنه و شوا اکای اسکر سم دوره سمش په هفتگی بیدم یاوه اکای اسکر جان سم تا پرتو بچه اوچا دو واسه با پیش کنی دیگه تشه شوگیر مردکی خفه نکن واسه را های اکای محمد شیرینر اکای محمد استاز اکای محمد استازی برادر ما اکای محمد خطا فراموش نکردیم بچه اوچا استازی برادر اکای بابا جان پفتار برادر رفته سر اکای جان پس کنم برادر برای ما همه شما یکی برادر عزیز 600 روبل اکادمی اومد با اکای بابا جان در 600 روبل پفتگیش کیسم نداره عظمت اکای سوم پفته نشدوست اکای جانزب شیرینر نمیدونم بچه اوچا اکای جانزب هم ایگرو که سخته بچه اوچا یونه که نمیدونم اکای جان چی باید اکای کی؟ اکای اسکر جان سوم تا پرتوخی اکای اسکر اومد سمش اکای اسکر 300 روبل اومد رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای اوپل رقمی 3 و 4500 روبل داری اکای بابا جان رقمی 200 روبل 00 اکای بابا جان اکای جیمی رقمی 500 اکای اسکر رقمی 600 اکای حسین رقمی 1.7 900 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آشا بچه اوچه رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 برادرو 20 تا رقم 4 برادرو یه بار دیگه آشا بچه اوچه رقم 4 22 قدی برادر 1800 روبل دیگه آشا تا رقم ها را می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم پفتور اکای اوپل 4 اکای حسین 1.7 رقمی پفتور اکای بابا جان رقمی 2 رقمی 5 اکای واسه برادری از رقم 5 اکیه اکای جیمی رقمی 5 نمیگیری اکای جیمی Получатель не выключается привода по номеру нависонной стаи.
برادر عزیز در واتساپ بچه اوچا بنویس نمره کارت هم برادر میپرتون تا شیرینر کارت رخچا میپرتون رقم اکای جیمی رقم نگری اکای واسه دمیتیم اکای واسه رقم 5 رقم 6 کی میگیره رقم 6 خولیه رقم 6 اکای جیمی اون سندورا رقم 6 رقم 6 برادر خولیه اکای بابا جون اکای واسه اکای بابا جون 300 روبل دیگه با پرتون اکای واسه سندور لبا اکا رقم 6 میگیری اکا جون رقم 1 6 6 همونم 3 تا تمام رقم 6 اکای حسین برادرای عزیز رقم 6 اکای حسین بابا جون چند اومد 300 روبل همه دوره دیگه از من اکای کی دوره هم واسه برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوا بچه های اوچا کسی میزنه آش شوا نه پرت تا بیام تو نه خطش پرید را اینجا اکای واسه بروی کار شوگیر دیگه چه داره زمین همون شوگیر نره تمام گرد نیست اکای محمد جون شیر نر زنده باشی برات زنده باشی براتون اکای محمد کم کم زنگ زن و بچه های اوچا به مهر شدی رفتی براتون 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونه اکای اوپل رقمی 3 و 4 2700 روبل داری اکای حسین رقمی 1 6 7 0 0 اکای بابا جان رقمی 2 0 0 اکای واسه رقمی 5 4200 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر آشا بچه ها چه رفتیم رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 21 تا برادر رقم 6 با 22 برادر 1800 روبل آش شود تا بچه ها چه آش شود رقم 6 با 22 ماشینی به موتور نمونده در بازی زیق شدم ایبروش گرد نیست اکای کی جان برادری عزیز زنده باشی اکای محمد برادر رقم ها را می نویسیم 7 اکای اوپل 3 و 4 اکای حسین رقم 1 6 7 اکای حسین جان برادر وقتی پس کنی شدی بچه ها چه در واتساپ ما زنگ زن برادر جان برادرای عزیز اکای حسین برادر زنگ میزنه در کامنتار می نویسه کامنتارش نبر اومده سه با تلفن زنگ زده گفته سای بچه ها چه اگر برادر شما دا معقل باشه زنگ میزنم شبا قطیش نمیخه در ایفیر برادر گاو زنه با فرق نداره بابا جان رقم 2 پفتور رقم 5 برادر کی میگیره اکای واسه رقم 5 میگیری پفتور تا بنویس بچه ها چه رقم 5 واسه برادری واسگیم برادر نویس
اکی رحمتو شیر نر 300 روبل بچه ها چرا بابا جان اومد 300 روبل تمام رقمی 1 2 3 5 مونده 300 روبل اکی رحمتو علیو لبای تمام 1 و 7 تمام رقم 65 برادرها کی میگیره رقم 65 اکی حسین میگه رقم 6 نمیگیرم رقم 65 کی میگیره دو رقم برادرای عزیز دو رقم کی میگیره رقم 65 علیکم سلام اکا علیکم سلام رقم 65 موی سفیدی برادرای عزیز رقم 65 یگان خوشمن هستد شیروی نه رقم 65 یگان خوشمن هستد رقم 65 برادر خالیه یگان خوشمن باشه مرحمت رقم 65 لبا اکی حسین 5 خود من اگری رقم 6 میمونه تمام تمام رقم 6 برادرها کی میگیره رقم 6 رقم 6 برادرها یگان خوشمند باشه مرحمت گیره اوخی اکی بابا جان رقم 6 هم نمیگیری قرطه را کشین نه رقم 6 اکی نسیم خوش آمدی براد نسیم اکا جان سوم تا پرتو شیر نر سوم تا پرتو اکی نسیم کارتا دا پول ندارم گفته گاب نیست اکی بابا جان گاب نیست برادرای عزیز شما را میپرتیم شیروین اکی نسیم کسیم نداره ما اکی نسیم رقم 6 اکی نسیم نداره تمام اکی نسیم جان سوم تا پرتو شیر نر روبل نسیم جان اومد برادرای عزیز کسی میزنه آش شوه که نسیم جان 00 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی اوپر رقم 34 2100 روبل داری اکی بابا جان رقم 200 اکی حسین رقمی 5 1 رقمی اکی حسین رقمی 5 و 1 و 7 برادر 900 روبل داری اکی نسیم رقم 600 برادرای عزیز کسی میزنه آش و شیرو نه رفتیم رقمی 1 21 تا رقمی 2 رقمی 2 21 تا رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 22 تا رقمی 7 رقمی 7 برادر 10 تا
برادرای عزیز اینجا رقم 6 با 22 آش شود برادر جان 1800 روبل داری کیای اکای نسیم آش شود برات یک واف اکای حسین می نویسیم شیرای نر می نویسیم رقم را اکای نسیم پفتار باشی پفتار نویس پفتار اکای اوپل 3 و 4 می نویسیم شیرای نر کسی کدام رقمی را میگیره مرحمت رقم 2 5 6 برادر خالی ای رقم 2 5 6 برادر خالی ای رقم 2 5 6 برادرای از می نویسیم پفتار 6 رقم 2 5 برادر خالی رقم 2 5 رقم 2 5 اکای سوراب رقم 2 خوش آمده اکای سوراب لبای چای تقوجو نفهمیدیم 175 تمام گرد نیست گرفتم ولی خطر هم بکشیم کی سون نداره اکای سوراب جان سون تا پرت بچه های چه اکای سوراب میپرد رقم 5 هم برادرها اکای نسیم گرفته سنه اکای کی اکای حسین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای سوراب جان سوم تا پرتو اکای سوراب سوم شما 300 روبل 00 میخونیم اکای حسین رقم 17500 اکای اوپل رقم 3 و 4 1500 روبل داری اکای نسیم رقم 6 1500 روبل داری اکای سوراب رقم 200 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش باشه رفتیم رقم 1 رقم 1 برادر 33 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 برادرها 30 تا رقم 6 رقم 6 برادرها 11 رقم 7 رقم 7 برادرها 20 تا رقم 1 اکیای اکای حسین براجان آش شاوتا بچه اوچه با 31 رقم 1 آش شاوتا رقم را می نویسیم اکای شمشاد رقم 2 اکای سورا پس کنه براجان خود گرفته میتونی اکای شمشاد یک هاف اکای حسین رقم 5 میگیره برادرای عزیز رقماتون رو نویسه شیرای نر اکای کسی برادران نمیگیره پفتار برادر پست نویسه یا پفتار نویسه لبای تمام اکا جان هم ده پفتار رفتن میگیره تمام گب نیست مالی رقم 2 رقم اکای نسیم 6 رقم 2 اکای شمشاد اکای سوراب جان پس کردی بچه ها چه رقم 2 اکای شمشاد رقم 3 و 4 اکای اوپل بنویس اکای شمشاد سم تا پرت و شیرنر اکای اوپل پفتور همه پفتور از ما رقم 1 5 7 اکای حسین
رقم 6 اکی نه اکای سورو پس کردی. رقم ننویسم رو دیگه پرت افتم این پیشم شده سیم شما دیدم ده 300 روبل اومده گرمش نمیده خرمونده تمام همه دوره دیگه از اومد لباکه لبای چوا اکی محمده اکا جان شما نه اکا جان آخه نمره خداتونه همی این نمره واتسابه پیشم شده سیم شما. نه تمام اکا جان این واتساب نموشم نمیکنه سخرین میکنیم قول کشته دو تایگ روی کنید این واتساب نه 100% تقو گاب نیست تقو جان علاقه ده لنگ میزنم تقو جان وای برو میفیر گاب نیست ماجی دابه برادرای عزیز چرای نسیمی هم آمده گه پریوود کن نسیم ده تمام اکای نسیم جان شیر نه پریوود میکنیم تا بچه های چه نمره کارت تا پرتو دا واتساپ 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یکی گو لباکا علیکم السلام گاب نیست اکا جون دا واتساپ نویسی سرازا دا واتساپ نمره کارت پرته دو تا یک هم قفش روی کارت تموم گاب نیست برادرای از میخونیم اکای حسین رقم 175900 روبل داری اکای نسیم رقم 6200 روبل داری اکای اوپل رقم 34900 روبل داری اکای شمشاد رقم 200 اکای واسه پول شده نبینویس کسی میزنه برادرها 1800 اوش شوا رفتیم رقم 1 10 تا رقم 2 12 تا رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 11 تا رقم 6 20 تا رقم 7 رقم 11 تا برادرای عزیز اینجا رقمی 4 رو رقمی 6 برادرها با بیستگی واره کرگن کسی خوشمنده مرحمت بدروی برادرای عزیز رقمی 4 رو رقمی 6 خوشمنده مرحمت شروع نر واره دکی میدروی مرحمت بدروی اکی واسه چانسون دورو لبای اکی حسین گوش کن 900 روبلی اکی جان وارش دیگر رقمی 4 6 تمام این 7 گاب نیست مایش برادرای عزیز رقم ها رو مینسیم اکی کی چانسون داره واسه رقم ها رو مینویسیم چرا نه وارش دیگر بچه او چه رقمی 7 6 4 اکی اوپل نمیدروی برده 4200 داید نما 3000 شمی پرتم 1200 چه نویسی نگه 1200 چه نگه بازی میکنم
هفتاد رقم 3 را میگه اکای اوپل گیر میگه. برادرای از ورا دایگان خوشمند دیگه نیست. شروع نه رقمی 1 2 5 برادرها موندگی از شروع نه 1 2 5 برا دایگان کس نمیدرو. لبا یک حسین تمام. یک اکای حسین یاد نیست اکا جون. برادرای عزیز رقم 2 رقم 5 خولی شروع نر قرطه را میکشیم. 1 3 4 6 7 رقم 1 اکای باید نرسوندی همه رقم رو نرسوندگی تمام قرطه را میکشیم. 1 3 4 6 7 چند قرطه؟ 5 تا یا رقم 2 اکای سوروب بره گب نیست اکای سوروب جان. رقم 2 اختای بچه ها چسم تا پرتو اکای واسه کو 3 هزار پفتون اکای حسین اومد 900 روبل 900 روبل کی اکای سوروب شد. فاش گاب نیست برا جون. رقم 1 2 3 4 6 7 مخی 1 2 3 4 6 7 2 4 6 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 6 7 1 2 3 برادران از 3 قطعه اینجا میستم. برادرای عزیز یک بار میخونیم. اکای نسیم رقم 6 1200 روبل داری. اکای اوپل رقم 4 3 0 0 0 0 اکای 0 0 اوپل اکای اوپل رقم 4 3 0 0 اکای حسین رقم 1 و 7 0 0 اکای سوراب رقم 2 0 0. برادرای عزیز کسی میزنه شیروی نر 6 کسی میزنه برادرو 4800 روبل بچه های چاوش شوشه. کسی میزنه 4800 روبل آشا. برادر عزیز رفتیم. رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 هم 21 تا. برادرای عزیز اینجا رقم 4 برادران با 22 آش شود تا برادر 4800 روبل داری بچه ها چه آش شود. هفتاد 3 و 4 اکای حسین براجان بازی کنی زنگ بزا بچه های زنگ بزا برادر. مقصد رقم 2 اکای سورو رقم 4
اکای واسه رقم 4 براجان گرفتگی های. رقم 2 اکای شمشاد. اکای شمشاد سمت پرتو. اکای سوراب جان براجان رقم های خالی است با اکای سوراب. رقم 2 را اکای شمشاد گرفته اکای سوراب یکم. برادر عزیزم رقم 5 اکای سوراب. اکای واسه جان رقم 5 اکای سوراب گرفت. رقم 6 7 1 موندگی های. یک هفته فایده میگیره. کی؟ فایده میگیره. فهمیدم. رقم 1 هم اکای سوراب. رقم 6 اکای واسه. رقم 7 برادرها کی میگیره؟ رقم 7 موند. رقم 7 اکای حسین 600 رو 7 بو. رقم 7 بابا واسه ده رقم 6 ته. اکای واسه ده براجان رقم 6 دادم کو. رقم 6 اکای واسه. رقم 6 دادگیم اکای واسه ده آخر. رقم 6 اکای واسه نویسودگی. رقم 7 موندگی. رقم 7 کی میگیره؟ رقم 7 رقم 7 اکای سورا بسیم شما. اکای حسین 600 رو دو رفته نویس. اکای حسین جان در افیر گفتم بعدی باره برادر کسی میتونه گیره. مقصد شما دا با اعلان کردم اکای جان اگر گرفتون زنگ زنید نه زنگ نزد. رقم 7 موندگی میگیره. اکای جان بعدی افیر نه باید زنگ نزنی یا نه نویسه. بعدی باره باید یک زنگ زنی. گفت ابدون تونه کو ما شما نیم ساعت پیش گفتم اکای بعدی باره میگیرم بار. رقم 7 موندگی تمام گاب نیست. رقم 7 اکای حسین. کسی نمیدونم. اکای شمشاد اکای حسین. اکای حسین سمو شما 600 رو بود. اکای شمشاد 300 رو بود. اکای شمشاد 300 رو بود. همجا اکای سلامت شاه. اکای سلامت شاه خوش آمدی براجان برادر عزیزمون. یکم شیر نر او 300 رو بود. اکای سلامت شاه خوش آمدی براجان. یکم اکای جان رقمت برادر رقم 7 اکای حسین گرفت. 1 2 3 4 5 6 7 1 2 یا نگرفتم توی شرم چه اونو میزنی با برادر عزیز. قرطه دیگه شهردرش نکردیم بچه و چه اکای سلامت شاه براجان رقم برادر خولی شاه برادر عزیز میتیم تا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای اوپل رقم 3 و 4 4 200 داری. اکای سوراب رقم 5 1 0 0 اکای شمشاد رقم 2 0 0 اکای واسه رقم 6 900 روبل داری. اکای حسین رقم 7 برادر 300 روبل داری. کسی میزنه برادر آشه و شیروی نه 1800 روبل. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 برادر 21 تا. رقم 5 رقم 5 برادر 21 تا. رقم 6 رقم 6 برادر 20 تا. رقم 7 رقم 7 برادر 21 تا. 1 7 4 5 4
برادرای عزیز رقم 1 رقم 4 رقم 5 رقم 7 برادران واره یگان کس 900 روبلی میدره شیروی نر اکای سلامت شاه شیر نر برادر از یگان کس تقبازی نمیکنه شیر نر در اینجا برادر یگان کس برادر عزیز این کار برادر همه چی یک برادر کار بگونه بچه و چه برای ما همه شما یک شیروی نر برادر عزیز همین رقم این همین رقم 7 1 2 مدعکه من همین حسین پافتورای این همین مردک 60 ساله قریب برادر عزیز من می بردارم گاوزانا الیو سیده من اکا میدروم ده اکا جون اکای حسین ده همین افیر برادر خودت گاوزان که من نویستن نمیتونم بچه های اوچه گفته گاوزانه برای که میگن که رقم او تقبوزی داری برادر اینا گرام کدای تقو جون گاوزانی گاب نیست اکا جون رحمت مایلش گاب نیست اکای واسه رقم 2 رقم 6 برادرها کی میگیره رقم 6 رقم 6 برادرای عزیز رقم 6 اکای اوپل براجان اوخه چی گفته برادر اکای اوپل جان رقم 3 برادر ندر اومدی بچه های چه اکای حسین گریف شیری نه رقم 3 تا میگیری و اکای حسین دا بوتیم بو رقم 3 تا میگیری و برادر عزیزم پیشکی نمینویسی بچه های چه خیلی اکی این مردک برادر سخن کرد گریف چیکار کنم بچه های چه اکای اوپل جان ننویسوندی بچه های چه لبا یکا و علیکم بسلام اکا اکا جون شید اکای نسیم بی شانسم داره ولی اکا جون روی میکنم هفتور برادر عزیز یک دقیقه اکای کی سم نداره اکای حسین 900 روبل دیگه اومد سرم گرفتم تمام اکا جان را یک دقیقه شیرنن اکای حسین جان تقا جان اکای اوپل میگه من رقم ده اون کس نمیتیم رقم 3 ده خودم میدروم پافتور ده وره میدروم میگه نه مقصد او سم داره در دست ما میگه که پافتور ده من خودم میدروم بایم نویسم ده سقط شما گاو ده استبدون کده ایفیر شما گاو ده استبده بایم نویسم لبای تقا جان تلفن گروم که تقا گوش که استم گوش که استم رقم 6 تمام گاب نیست رقم 6 اکای حسین گریف رقم 3 اکای اوپل خودتی اکای اوپل رقم 3 تا برادر پافتور در آمدی شیرنر کسیم نداره اکای حسین اومده اگه پلیش 7 6 در اومده حسین همه درستون همه 2 4 6 برادرای از اکای اوپل رقم 3 برادر جون اختای بچه های اوچه تمام رقم 3 را دادم تا برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 رقم برای کنه بکن رقم 4 رقم 1 5 رقم 7 4 3 رقم در آمد رقم در آمد
جمعی 2700 میشه 4500. برادرای عزیز کسی میزنه 3800 روبل بچه اوچه آش شوه 3800 روبل برای که برادرها 4 کارتا بارده بود برادر 3800 روبل کسی میزنه آش شوه بچه اوچه. رفتیم یک بار میخونیم. اکای اوپل رقمی 4 و 3 3300 روبل داری. اکای سهراب رقمی 5 و 1 هردش فرق کرد 5 و 1 رقمی 5 و 1 00. اکای حسین رقمی 7 و 6 300 روبل داری. اکای واسه رقمی 2 00 برادر عزیز کسی میزنه شیروی نر آشا بچه ها چه رفتیم. رقمی 1 10 تا. رقمی 2 21 تا. رقمی 3 20 تا. رقمی 4 12 تا. رقمی 5 21 تا. رقمی 6 20 تا. رقمی 7 رقمی 21 تا. رقم برادرای عزیز رقمی 2 رقمی 5 رقمی 7 برادرو 21 دا باره کرگن شیروی نر مرحمت کسی جلن دورا. سه رقم باره کرگن برادرای عزیز مینوسی لبای که لبای تقو جان خودش 1800 روبل پول بود همه خیلی بود. قطع را کشدم 4 رقم باره کرد همه خیلی بود. سه کس دیگه سوک نه 2700 ده بوله 1800 مونه چند میشه؟ این همه سوک این بینه اکا جون 1800 جمعی 2700 برابر 4500 میشه برای جون. ما میگیرم بچه یه رقم نمیگیرم ما برای که در برای همه جو یه رقم میگیرم ما یه رقم نمیگیرم برای جون 4800 3800 برادر پول مونده من 3800 اینا با وارشی برادر 3 رقم ده 600 روبل برادر یک قرطه نمیگم. ای برادر عزیز 600 4 900 با 3900 برادر میمونه 3900 600 روبل میگیرم 3900 برادر عزیز من ببینه که ایلو بوج رو برادر یک قرطش هم میگیرم برای 900 شوا 900 1000 شوا هزاری تمام اکجام خیلی خودت سوک که میفهمی خود بچه بچه سه و همون خموندگی سوک نه اکجام نبرختم برادرای عزیز 3 و کراچی برادرو 3 و 900 میشود 3 و 800 بچه بچه چندی میرسه 1.5 1900 روبلی کی میدرو شیروی نر برده 1900 روبلی 1900 روبلی کی میدرو برده برادرای عزیز 1900 روبلی 3 رقم باره کرده 1900 روبلی برادرای عزیز 1900 روبلی کی میدرو شیروی نر کش تمام گرد نیست که الیو 3 ده تمام که جون رقم 3 مالی کی کسی اکای حسین علمه پارتیا پوچا پارتیا برادرای عزیز شیروی نر 1 2 3 4 برادرها در 4 خرطه میکشم کش میگه اکای سروب میکشم شیری نر کسی میزنه برادرها
مینوسی 3900 پلوسی 1958. کسی میزنه برادرها 4800 روبل بچه اوچه آشته باشه. 4800 کسی میزنه 4800 روبل برادر عزیز آشته باشه. شیروی نه آشته باشه. اومد 1900 رقم 2 3 5 هفته هم خیلی کسی میزنه برادر 4800 آشته باشه. کدام ایسا میکنه برادر ایسا کنه 4 رقم های برادر عزیز. اکی حسین جان برجان زنگ زدیم شیر نرمه برادر شیر پلنگ ما برادر یه روز درود زایی بودی نیستم بچه های بچه ایسا که خودش میبروه شیر نر دو سه پنج هفت 2 3 5 7 2 3 5 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادر منه اینم جب میسته سو میخونیم برادر اکی واسه رقمی 200 اکی سوراب رقمی 500 اکی حسین رقمی 73 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه 4800 روبل برادر عزیز کسی میزنه آش شوه برادر رفتیم بعدی برای 3 و 4 ایما تمام گاب نیست اکی کی گاب نیست رفتیم رقمی 2 رقمی 2 سیتا رقمی 3 رقمی 3 21 تا رقمی 5 رقمی 5 11 تا رقمی 7 رقمی 7 12 تا رقم 2 اکی اکی واسه براجان رقمی 2 برادر عزیز آش شوه شیر نر آش شوه برادر 4800 روبل برادر عزیز داری آش شوه تا اکی اوپل دل شمیریم برادر رقم ها را می نویسیم 1 و 7 اکی حسین رقم 2 5 6 برادر ماندگی های اکی واسه براجان 3 و 4 ده اکی اوپل در آمد رقم 1 و 2 اکی سوراب رقم 2 را برادر میگیری رقم 5 برادر اکی شمشد اکی سوراب رقم 6 میگیری اکی شمس رقم 6 اکی شمس رقم 6 کسم نداره اکی سوراب رقم 2 برادر اخته اکی سوراب رقم 2 را میگیری بچه اوچه رقم 2 را برای که اکی او کی گرفتگی بود نه با تلفن گام مزنه کو اکی حسین
کی اکا جان خدا نام چه در افیر کسی ندارد ما اکای حسین ابو 300 دیگه اکای حسین 300 روبل آمد اکای سورو اکای شمشاد 900 روبل آمد شمسیدین اکای سورو 300 روبل آمد اکای شمس ابو فاطمه اکای شمسین 900 روبل آمد اکای شمشاد نه شمشاد برادرای عزیز شیرای نر در پیر بنویس اکای شمشاد قطعی اکای شمس برادر را نویسه به نام کی سماتان میبیا شیرای نر سماتان به نام کی میبیا شمس خطر پارت 1200 اکای نسیم جان اکای نسیم جان تمام برا جان آمد اکای نه اکای شمس آمده باشد значит اکای شمشاد مونده اکای شمشاد سمت پرتو اکا جان 1200 برادر اکای نسیم جان باشی برا جان نمره کارتتون عدل نبنویسه پرتوی برادر تا قدم سه پرتوی نمره همون تلفنتون هم میپرتم +8 شدی اکا جان واتساپ تا جواب ته پرتافتم شمشاد گفته شمسیدین شمس اکای حسین آمد اکای شمسین آمد اکای آمده گوه اکای شمس آمد 300 روبل نال اکای شمس اکای شمس 900 روبل کن نه چه اکای شمس شد 300 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای اوپل رقم 3 و 4 2700 روبل داری اکای حسین رقم 1700 اکای سوراب رقم 200 اکای شمس رقم 600 روبل داری اکای شمشاد رقم 500 برادرای از کسی میزنه باشه و شیرای نر رفتیم رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 10 رقم 6 21 رقم 7 رقم 7 هم 10 برادرای عزیز رقم 4 برادر با 22 شوه تشیر نر کسی هستی برادر او شوه رقم 4 با 22 اکای اوپل اکای اوپل ها شوه تا شمس پفتو رقم 6 اکای اوپل برادر اکای شمشاد رقم اختگیر برادری عزیز رقمی 6 رقمی 3 را برادر اگر اکای اوپل پفتار نویسه گرفته نمیتونی شیر نه اکای شمشاد اکای اسکر جان اکای اوپل بنویس اخی اکای اوپل حسین 600 روبل آمد اوزی اکای اوپل نمی نویسی رقم 3 اکای شمشاد دل شمیریم رقم 4 اکای اسکر پفتور اکای اوپل براجام ریسک بنویس بچه های اوچه رقم 3 و 4 اکای اوپل برادرای عزیز اکای شمشاد قطعی اکای بس مطمئن نپرتوی رقم 2 و 5 اکی میگیره 2 و 5
акай опел бародари азиз хафа нашав шерна як бурдга дер кади бараҷум рақама метем барое ки бародар ҳар як одамаш рад накунем шери нар. پنج اکای شمشاد رقم 2 و 3 اکای نسیم جون خط زند اومد همه زهره چستی خدمان لم چی خوله چپانمون دگیم چون درمونک طور نگرفته سای چه شده افیر درسته؟ اول 300 پارت با 4 رقم بود اکای شمشاد اگه سون تا پارت بود رقم چنده؟ 5 اکای شمشاد سون تا پارت هم یک ارسو سون اومده اگر اکای شمسیدین هم از آمد یو اکای شمسیدین شمس بود نه شمس نسیم جون 1200 دلار خط زن 1200 خط اکای شمشاد اسم شما برادره از یک دقیقه شیرو نرم سمو را بینیم اکای حسین اومد اکای اسکر جون 300 روبل اومد عدیل نبنویس رقم نداره 300 روبل دیگه نمیدونم کی اومده دیگه برادرای عزیز کی چون نداره اکای شمشاد اومده دیگه اکای حسین داره برادرای عزیز کسی میزنه شیروی نر آش و پراده گرفتش کامیرا دما یک نگاه سکوت کن یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای شمس رقم 6 300 روبل داری اکای حسین رقم 1 و 7 00 اکای شمشاد رقم 5 00 اکای اوپر رقم 3 و 4 3 و 900 داری اکای واسه رقم 2 4 و 500 داری آشا برادرها کسی میزنه 4000 افتیم برادرها کسی میزنه 1800 روبل آشا کسی که سوم دارم برادر کو رفتگن سومشون عدیل رو بنویسید رقم 1 12 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 10 رقم 7 رقم 7 برادرها 3 تا توز آش شوا اکای حسین جان یه رقم دیگه برادر از طرف ما در خدمت پدرکه رقم 7 3 تا توز برادر یه رقم دیگه ای خدمت ما پدرکه بچه ای ما در خدمت پدرکه 6 7 پفتور اکای اوپل پفتور رقمی اکای حسین یه رقم شنا نمیس سمشم مینوس نکن
اکای شمس رقم 6 پفتور شمس رقم 6 بود. رقم 2 و 5 برادرای از 2 و 5 اکیه؟ 2 5 2 اکای واسه 5 اکای شمشاد. اکای واسه قطعی اکای شمشاد نمیدروی اکای اسکر دمتیم. واسه رقم 2 اکای شمشاد برادر رقم 5 نمیگیری اکای اسکر گیرا. اکای شمشاد رقم 5 نمیگیری براجون اکای اسکر میگیره. اکای اسکر براجون رقم 5 میگیری اکای اسکر رقم 5 میگیری برا. لا باید خو ها که چون توقیه دایی فیل گاو دادم کو یکیم دیگه میمونم گاو نیست مایلش رقم 20 اکای اسکر براجون رقم 5 میگیری یا نمیگیری اکای اسکر رقم 5 خولیه میگیری. گرفتم ادف کردن دودی رقم 5 اکای واسه ادامت اکای حسین چند قد داره؟ حسین یک دو قرده گرفت یک قرده گرفت یکی نیم از تمام منچه خط زن یکی نیم از اوش خط زن اکای واسه در رقم 5 نویستی برادرای از قطر هم میکشیم شیروی نر گاب نیست اکا جان یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای اوپر رقم 3 و 4 3 و 3 داری اکای حسین رقم 1 و 7 0 0 اکای شمس رقم 6 0 0 اکای واسه رقم 2 و 5 3200 روبل داری برادرای از کسی چند سو؟ 3900 روبل اکای واسه 3900 روبل داری برادرای از کسی میزنه و شواشیرون رفتیم رقم 1 11 رقم 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 برادرای عزیز اینجا برادران رقمی 6 برادران با 22 آش شود تا بچه و چه رقمی 6 آش شود تا با 22 لبای
давай ки акай ки охи акай аз каҷон рақами 5 мегирӣ мегум немегӣ ба ахирон акай восе гирӣ не ман медонам сумуд омадаги охи мегирӣ мегум меги не шуд охи не баъди акай ки гуфтӣ акай офил пафтор майли рақами 5 акай восе рақами 5 акай восе нагирифт рақами 2 акай восе рақами 5 акай аскар рақами 5 акай аскар рақами 5 бародарои азиз акай аскар рақами 5 ахитай акай ҳусейн 600 рубл омад дигаама дора акай аскар 00 акай ҳусейн бояд ҳафта гирӣ 1.7 дигаама сум дорад акай аскар 00 تمام 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم акай шамс рақами 6 1500 рубл дорӣ акай опел рақами 34 2700 рубл дорӣ акай восе рақами 2 3600 дорӣ акай ҳусейн рақами 1700 акай аскар рақами 500 бародарои азиз касе мезана шерои нар ош шава рафтем рақами 1 12 рақами 2 20 рақами 3 11 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 21 рақами 6 рақами 6 бародаро 10 рақами 7 рақами 7 бародаро 20 اینجا برادرای عزیز رقمی 5 برادرها با 21 برادرها آش شوا رقم 5 21 بوده برادرها آش شوا 1800 روبل داره بچه آش شوا اکی که اسکر هفتور واسه دو پفتور اکی اسکر رحمت اکی اسکر پفتور باشه پفتور نویس اکی اسکر پفتور باشه نویس آخی بچه ها چه پفتور همه پفتور که 600 بولامات همه دیگه سم داره یا اون که سم نیست یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکی واسه رقمی 2 3 و 300 داری اکی
اوپل رقم 3 و 4 2100 روبل داری. اکای اسکر رقم 5 1500 روبل داری. اکای حسین رقم 1700. اکای شمس رقم 6 اکای شمس اکای شمس رقم 6200 روبل داری برادر. کسی میزنه برادر از اوشو. رفتیم رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 برادران 22 تا برادرای عزیز. اینجا رقمی 3 22 تای رقم 6 22 تای برادرو. رقم 7 هم برادرو 22 تای. خطا را برادر توزار هر سپر تمشیروی نر 3 رقم برادر وره کرده. کسی خوشمنده مرحمت بدروی برادرای عزیز. اکای اسکر رقم دمه دروی. اکای برادرای عزیز رقم دمه دروی شیروی نر رقمی 900 روبلی وارش لگل شیروی نر. رقمی 3 رقمی 6 رقمی 7 واره کرده 900 روبلی یکم خوشمن است. اوپل رقمی 4 واسه رقمی 2 رقمی 3 رقمی 6 رقمی 7 واره اکای اسکر واتساپ دنویس. واتساپ دنویس بچه ها چه برادرای عزیز دیگه خوشمن استای 1 2 3 4 5 قرطه دا میکشون 3 تاش واره دای برادرای عزیز 3 قرطه واره دا بود برادرو 2 کس در اومد الیو آه کجون 3 قرطه واره کرده 1 دان تمام. اکای حسین اکای حسین برادر رقم 1 شدم در اومد. رقم 5 دا کی میدرو واره دا رقم 5 رقم 5 برادر عزیزو رقمی در اکای بوسه گریف اکای حسین سندرو اکای حسین جو 900 روبل پارتو بچه چه نهصد روبل اکای حسین اومد. برادرای عزیز در 5 قرطه میکشیم شیروی نر در 5 قرطه میکشیم. در 6 قرطه برادرو میکشیم در 6 قرطه کی؟ اسکر گونه میدونی رقم دارو؟ نمیگه برادرای عزیز کی میدرو شیروی نر رقم 5 یعنی 4500 کسی میزنه برادرو 3900 روبل آشا. برادرای عزیز 3900 روبل کسی میزنه آشا بچه اوچا برای که دیگه یگان خوشمن نیست برادرو
سه رقم واره کرگیای رقمی 5 با خولیای کسی میزنه اوش شوه. یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه چهار شش هفت یک دو سه قرطه برادران اینجا میسته میخونی. اکای اوپل رقم 3 و 4 1200 روبل داری. اکای شمس رقم 6 1200 روبل داری. اکای حسین رقم 7100. اکای واسه رقم 2 2400 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش شوه 3900 روبل برادرای. رفتیم رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 6 رقم 6 22 تا. رقم 7 رقم 7 برادر 10 تا. رقم 6 کیه؟ رقم 6 برادر اکای شمس براجان اوش شوتا بچه اوچه 22 قطع برادر اوش شوتا 3900 روبل داری برادر عزیز اوش شوه. اکای شمس رقم 6 نویستون واتساپ. تمام اکای اسکر براجان نویسونده باشی سمود رفت گفتن گیر. رقم 1 و 7 اکای کیای؟ اکای اسکر چند سم دور از همجون؟ یک کوبر یکی ندارو پافت دیم شکم tak čo dorobu o jaký nikde do رقمی اوپل پافتور 6 و 4 اکای شمس 6 و 4 گرفت 6 و 4 اکای شمس های. رقم 5 اکای اوزیزت 5 اکای اسکر رقم 5 نبود بچه ها چه؟ رقم 5 در بازی نبود. پافتور اکای اوپل براجان رقم تا برادر یکم پیش بعد یه باره برادر اکای شمس رقم 6 4 گرفت. اکای اوپل لبای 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 نه دیون برالی میپرتم تو که اکای کی اسکری 1500 میپرتم تا 2 3
تمام برادر عزیز میپرتم تا تمام. رقم 5 ولی میگیم رقم 5 برادرها اکی رقم 5 اکی 2 و 3 اکی اوپل رقم 6 و 4 اکی کیای نه هول نزده میگه هول زد میگه پروسا اکی اسکر اسم چه خط زن برادرای عزیز رقم 5 کی میگیره رقم 5 خولیای اکی حسین سندوره نداره اکی حسین جان برادر بازی نکنی زنگ زن برای اکی نه اکی گپ زن افیر برای نیست ای بچه اوچا رقم 5 موندگی ابرا جون گپ زن افیر رقم 5 اکی حسین اکی حسین جان پس میکنه دیگه تمام برادر رقم 1 و 7 کسی جلن داره مرحمت اکی حسین پس کرد برادر کسیم داره از آمدن رقم 1 و 7 برادرای عزیز رقم 1 و 7 کی میگیره شیروی نه رقم 1 و 7 خولیه رقم 1 و 7 شیروی نه اکا چند اکی ابوبکر چند سومه بودی 300 روبل اکی ابوبکر 300 روبل گفزن افیر 300 روبل اکی خیام اومد خیام گفزن افیر ایزان 300 روبل برادر 1800 روبل بگیرش شیرنر جلانی باشه مرحمت اکا جون برادر همون لایک ها را میمونیم شیروی نر لایک های باباگی را مونه اوخی برادر لایک چوتا کم بچه اوچا 12 دونا لایک شده 1 و 7 گیر گفته تمام اکی ابوبکر 1 و 7 اکی ابوبکر برادر اکی ابوبکر سمتا پارتو شیری نر سمتا پارتو آمد اکا جون ایفر نوالی اتیگش مستر بود مثلا نوبر نیفتونم بشه همجا نویسندگی بود نه دیگه بودم بوده پارتو هم اکی کاتا کش اکی اولی اکی ابوبکر سمش بیا برادرای عزیز شما اکی ابوبکر ترستر که بچه اوچه تمام اکی ابوبکر سمش اومد خجور 800 چون پارتو خجور 800 از اومد
اکای ابوبکر آمد اکا جان آمد. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای شمس رقم 64 4500 روبل داره. اکای اکای اوپل رقم 23 600 روبل داره. اکای گبزن ایفی رقم 500 اکای ابوبکر رقم 17 1200 روبل داره. برادر عزیز کسی میلانه باشه رفتیم. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 21 تا. رقم 3 11. رقم 4 12. رقم 5 20. رقم 6 11. رقم 7 20. برادرای عزیز رقم 1 قطع رقم 2 برادرو بارش لگه 21 دا برادرو 900 روبلی کس همه رو مرحمت. برادرم می نویسید 900 روبلی برای اگو 4 اکای شمس واره برادر عزیز. اکای شمس براجون رقم 4 900 روبلی برادرو برای بنویسیم برادرو. شمس 4 تمام اکای اوپل 300 دیگه پارتو. برادران می نویسیم رقم های خولی را می نویسیم. برادران رقم 5 6 7 خوله خوشمند و مرحمت. اکای اوپل اخته دیسی. برادران می نویسیم رقم 5 6 7 خوله خوشمند و مرحمت. برادران 10 نفریم در افیر لایکای بسوم میزنیم رقم های خولی را میگیریم. برادرای عزیز سه سبلاد می پرتون گفته کو پرتور گفته چند سم دیگه او 300 دیگه پارتوه رقم دیگه رو میدوید. برادرای عزیز رقم 5 6 7 دکی متر شیروی نر می نویسیم برادران رقم های خولی را می نویسیم. برادرای عزیز می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم.
برادرای عزیز رقم 1 2 3 4 در برادران میکشم کسی میزنه شیروی نر آش شوه. کسی میزنه 3000 روبله برادر آش شوه. کسی میزنه 3000 روبله آش شوه. برادر 4 قرطه در میکشم کسی میزنه 3000 روبله آش شوه. اکای اوپل براجان سمت ریسک پارتو. اکای کی بارا کرده ها؟ اکای کی نه برامد که 300 پارت تمام براجان اولی بیا اکای اوپل سمود می بیا برادر اولی. دشواره شد بسته خریدم. کی؟ چور اکای اوپل جان سمود نامده اکای اوپل سمتا پارتو براتم. اکای اوپل نامده بچه اوچا. اکای اوپل جان براجان سمود نامده شیری نر پارتو خی. کشتنگی رو باید بازی خونت اکای اوپل جان براجان سمتو نامده اکا جان. اومد کلی اکای اوپل اومد اکای اوپل چک تونه در واتساپ پارتو اکا جان. اکای اوپل چک تونه در واتساپ پارتو برای کسیم تو نامده اکا جان. چک در واتساپ یا پارتو یگان نامیر خطا کردی چی اکای اوپل. Alo. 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 همون دشامی پرستگر نامری دشامی سیدی کش بخون کن دور
акай опел чек тада ватсап ра онак бародар азиз. акаҷон и чека бине ба номи кия шер нарӯхӣ? ба номи иброҳим неста бародарӣ, ба номи ким ки дигар роҳӣ караги шер нар яхшуби акай ҳасан хуш омадӣ бародари азиз. вара шудага 900 рублӣ. акай опелҷон браҷон чанд чек ки дама роҳӣ карӣ бародар? акай опел шер нар диди бачаёча чанд чек ки дама роҳӣ караги бародар ҳамирӯз бародар чанд чек ки ахид омадага ҳама ба номи дига одамай бародар бо мара беги сумум рафтага акаҷон ябур худат бин сиркара бием акаҷон то ама қариб 600-700 рубл 900 рубл хазор се чекат хато омадада шамшод рақами 3 медрум. акай шамшод рақами 3 занита шерина рақамои холира. акай шамшод 900 рубли бародар барай рақами 567 холия. 567 холия бародар 900 рубли барай рақами 567 холия. Кушна ватсап шад. Бесто дута. Сета чек. 900 рубл. 600 рубл чанс будет партия? 600. 600 ча минус кун. О, акай опел браҷон сета чек хато омадагай бародар. ду чеки аввалат хато омадагай браҷон, ду чеки аввалат 300 рубл 600 рубл бародар мада хид қарта дагим минус мекунам бачаёча. як қарта да мекашим та бародари азиз. рақами 124 тамом. рафтем. шамшод тафтагир гуфтаем. рафтем бародаро. рақами 124 1 2 4 1 2 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 қарта бародаро мона ина 12 қарта сера гирмага кашма фирмасар поздно шуда. акай опел чек таби бародар ба номи кияй? фазлиддин бобомурович карагай бародарҷон, ҷумабек файзлович браҷон ина ба номи иброҳим омадаги неста сум якум чекуд дуюм чекуд сеюм чекуд бародар дагон тринкаи дига бародар сум роҳӣ кардаги шер нар дама омадаги неста сумуд мана бародар сеюм чекуд бародар ҳамин номерора бин бародар ба кадом номере ки парфтагӣ браҷон бра ҳавай сум тагир шернар мекашим қартара бародарои азиз як бор мехонем давай биё акай абубакр рақами 1200 рубл дори акай опел рақами 200 акай шамс рақами 4 3600 рубл дори бародари азиз касе мезана ошава рафтем рақами 1 12 рақами 2 10 рақами 3 рақами 4 рақами 4 бародаро 10 рақами 1 бародар ба 12 бародарҷон ош шава рақами 1 акияй рақами 1 бародар ба 12 ош шавата шернар акай абубакр ош шавата браҷон 12 хати бародар 2100 рубл ош шавата шернар 2100 рубл ош шава се қарта буд бародар 2100 рубл ош шавата бачаёча ош шава шамс
سه را گیر ما سه. رقم سه را اکی کی میگیره؟ رقم 4 را اکی شمس میگیره. برادران رقم 4 اکی شمس دلش می نویسیم. شیروی نر می نویسیم. اکی واسه رقم 3. اون وقت ترینکت جه 01 یعنی با پیش. زنده باشی برا جان. اکثر رقم 5 واسه اکو اسکر و پیش. زنده باشی. 1 و 7 اکی ابوبکر. 1 و 7 کی گرفته که؟ نه رقم 3 را وای گرفت. رقم 3 رقم 5 گرفت. رقم او چند گرفته که؟ اسکر رقم 5. 1 و 7 اکی ابوبکر. رقم 2 4 6 اکی ترینکا جان. خوش آمدی برا جان. زنده باشی اکی ترینکا. زنده باشی. رقم 1 رقم 2 4 6 موندگه برادر از 4 اکی شمس. رقم 2 و 6 برادر از رقم 2 و 6 رقم 2 اکی اسکر. اکی اسکر رقم 2 و 5 برا جان ایخته سمت پرتو. رقم 6 برادر عزیز کی میگیره؟ رقم 6 خالیه. رقم 6 اکی بوسه. اکی بوسه رقم 6 ایخته. سین ندارد اومد. اسکر جون 600 روبل اومد. اکی ابوبکر سمت پرتو. اکی ابوبکر دوره. اکی بوسه چی؟ اکی شمس. اکی شمس هم دوره. دوره همه دوره. تمام برادر اکی ابوبکر دوری برادر. اکی اسکر سمو دومد. نه سموی که پاکتی سم خرد بستی. برای 12 گرفته کنم. یک دو سه چهار پنج شش هفت. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. میخونیم. اکی بوسه اکی یکم. اکی شمس. اکی شمس رقم 4 3 و 300 داری. اکی بوسه رقم 3 و 6 1800 داری. اکی او اسکر. اکی اسکر 5200. اکی ابوبکر رقم 1 و 7 2 و 700 داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشا بچه رفتیم. اکی یوسف جان شدی. اکی شدی خوش آمدی برا جان. زنده باشی. رقم 1 22 تا. رقم 2 20 تا. رقم 3 برادرها 11. رقم 4 20. رقم 5 برادرها 21.
رقم 6 رقم 6 برادر 11 رقم 7 رقم 7 برادر 20 رقم 1 برادر با 22 برادر جان آش شوتا 1800 روبل داری رقم 1 چوت هفته رکه شمس ای بچه این بود ای کفتن مردیم که جوشی در جوش در بودین اکا جان همی جایم که اکای شوخ خوش آمدی اکای شوخ علیکتون با سلام اکا جان خوش آمدی رقم 3 اکا هفتور ویدیو تیجه چی گپای بازی ترینکای اکای ویدیو تیجه خوش آمدی برا اکای شوخ جان همی جایم که بچه و چه ایفیردم برادر جان اکای شوخ جان گیر یکم رقم بازی که اخی برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر اکای ابو بکر برادرای عزیز همه کسا می نویسیم رقم ها را گاب نیست اکای شوخ جان گاب نیست خیلی کو اکا فهمون اکای ویدیو تیجه براجان سری رقم 300 روبل برادر 1800 روبل بگیری شای برادر چند رقم میگیریم مرحمت رقمت بلند برش گیر شای 2 5 6 یک هفته اکای ابو بکر گاب نیست براجان سمتا پارتو اکای شوخه توخه یک کم اکای شوخه گاب نیست براجان شیری نر گاب نیست زنده باشی براد کسیم نداره اکای شوخه سم پارتو اکای ابو بکر داره دیگه همه داره اخی اکای کنه دوستم اکای شوخه می پاته اکای شوخه برادر جان سمتا پارتو اکای ابو بکر یک هفت نستی اکای شوخه نکس از رو بلا اومد میکشیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شمس رقم 4 3000 داری اکای شوخ رقم 2 5 6 0 0 اکای ابو بکر رقم 1 و 7 3 و 9 داری کسی میزنه برادر شوه 1800 رفتیم رقم 1 12 رقم 2 11 رقم 3 رقم 10 رقم 4 22 رقم 4 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 4 اکای شمس براجان رقم 4800 روبل آش شوتا اکای شمس آش شوه 300 روبل اکای ویدیو تیجه 300 روبل برادر جان رقم 4 اکای شمس و 3 رقم 3 پفتور اکای ویدیو براجان تمام گاب نیست اکای شوخ زنده باشی بردش براجان 1800 روبل برادر 1800 روبل برادر عزیزم
برادر رقم 1 2 5 6 7 موندگی. رقم 1 2 5 6 7. رقم 1 2 5 6 7. پنج شش اکی حسن. اکی حسن خوش آمدی اکی حسن. 5 6 اکی حسن. رقم 1 2 7. اکی ابوبکر میگیری رقم بچه چه نمیگیری؟ ابوبکر دو تا ابوبکرش کو 1 و 7. کدومی ابوبکر 1 و 7. اکی ابوبکر برادر رقم 1 و 7. ابوبکر بلوگیش اما ابوبکر پفتور. اکی ابوبکر برادر پفتور رقم اما ابوبکر براجون رقم 1 و 7. رقم 2 را کی میگیره؟ چورا برایشون گلوشون دیگه. برادر از رقم 2. رقم 2 را کی میگیره؟ رقم 2 خولیه. رقم 2 را می نویسیم شیروی نر. رقم 2. رقم 2 را که ابوبکر اخیه بیچ خیلی شده من اویت کروی کنم بودی یک کس نمیشه پاتی بایی بوی نمیشه بود که کسم نداره. اکی ابوبکر رقم 1 7 دیگه گرفتی بچه ها چه هر سه رقم های میگیری. اکی ابوبکر اکی حسن اکی جیمی خوش آمدی اکی جیمی. اکی ابوبکر هر سه رقم های میگیری شیری نر. اکی حسن سمت پارتو برادر. مالا کدام دادی یک دو هفت اکا جان 1 2 7 خودتی بچه ها چه اکی ابوبکر رقم 1 2 7 اخته اکا جان سمت پارت سم دورم تمام. اکی حسن جان سمت پارتو سلام علیکم براد ای چی بود زیای اکی اکمال خوش آمدی براد جانی بوزی ترینکه بچه ها چه بوزی ترینکه توجیکه برادر. تمام براد جان سمت پارتو سم دوری برادر. اکی حسن دارم دوشنبه سیتی برادر واتساپ دنویس کارت دوشنبه سیتی پارتم تا اکی حسن واتساپ دنویس. اکی حسن واتساپ در اسک نویس کارت دوشنبه سیتی را پارتم تا برادر عزیز دیر نکنیم کارت را کشیم. رقم چنده اکی حسن؟ 5 نه اکا جون 100% از شیر ند پرسا کدوم ترینکه ایگرش موسم پافته برای اکا جون 100% ما خفا نیستیم بچه بچه شما هم خفا نشید اکا جون هم دو چکی که سم پافته برای برادر و مینوس کدوم دو چکی لیشنی و در دیگه آدم سم پافته گه و مینوس کدوم اکا جون 100 روبل پافته اکو بازی چند سما بعد اکا نویستگی شد اکا جون تمام. اکا در ایفر نمتون چیه؟ اکا جون در ایفر نمتون ای رقم 5 6 اکمون تمام. برادر حال کارت دوشنبه سیت را میبینم شیر نر تمام حالا کی برخته با دوشنبه سیتی تمام سمش اومده کی ایوه اکی حسن 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش باشه. اکی حسن جون گاب نیست برای جون سمو دومده شیر نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1
دو سه چهار پنج شش هفت. اکای شمس رقم 4500 روبل داری. اکای واسه رقم 3200 روبل داری. اکای ابوبکر رقم 172 300 روبل 3000 داری. اکای حسن رقم 5600. برادرای عزیز کسی میزنه شیرای نر اوش شوا. رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم 7 رقم 7 برادر 22 تا. رقم 7 22 تا برادر اوش شو تا. رقم 7 با 22 شو. رقم 7 کیه؟ اکای ابوبکر برادر رقم 7 قدیم 22 تا برادر اوش شو تا. شیرینان اوش شو با 22. اوسسی پفتور. اکای ابوبکر پفتور. اکای حسن جان پفتور میکنی. اکای حسن پفتور باشه پفتور نویس. اکای حسن اکای ابوبکر برادر ختم پفتوری نویس. اکای ابوبکر پفتور باشی نویس بچه اوچه. 1800 سم برادر برید. 1800 روبل برید. 1800 روبل برید برادر. 1800 روبل. یک و هفته بگیرفته اکای ابوبکر. اکای حسن برادر یگان رقم تا میگیری با برادر عزیز. اکای حسن پست باشه پست نویس. رقم 265 کی میگیره؟ رقم 26 اکای حسن. رقم 6 رقم 25 برادر موند. رقم 25 اکای حسن جان برادر سم تا پرتو شیرینه چکه دو صفرایی که 5 اکای واسه 2 اکای شمس. تمام براد جان تمام. همش سم داره. 5 واسه گرفته. اکای ابوبکر 3000 داشت. 9800. اکای حسن پفت میگه. تمام اکای حسن جان رو نمیبینیم بچه اوچه. نیست. تمام اکای حسن جان سم دو مده براتون. سم دو مده. همه دیگه دوره. اکای حسن جان سم دو مده براتون. اگر 100 روبل مونی یکی بریدی چند کار میبری. اکا جان 100 روبل شیری نر نمیشه برادر دیگه. اکای اکمال برادر سری رقم 300 روبل بچه بچه 100 روبل نمیشه. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای ابوبکر رقم 1 و 7 4200 روبل داری. اکای واسه رقم 3 و 5 600 روبل داری. اکای شمس رقم 4 و 2 3900 روبل داری. اکای حسن رقم 6 00. برادرای عزیز کسی میدانه شیروی نر اوش شوا. رفتیم رقم 1 20
رقم 2 20 تا. رقم 3 1800 روبله رقم 3 برادر 10 تا. رقم 4 رقم 4 22 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 برادر 11 تا. رقم 7 رقم 7 برادر 22 تا. برادرای عزیز رقم 7 قطعی رقم 4 برادر 22 واره کرگن کسی خوشمند مرحمت بدروه. رقم 4 هم 22 برادرای عزیز کسی خوشمند مرحمت رقم 4 و 7 برادر واره ده. 900 روبلی برادرای عزیز کسی میزنه شیروی نر اکی حسن جان دروی برادر 5700 روبل بگیرش میشه و شیر نر. 900 روبلی برادرو کسی خوشمند مرحمت بدروه. هست اکی اصلا گرد نیست برای جون کسی میزنه برادر مرحمت شیروی نر بدروه. اکی بوسه رقم 3 اگم خوشمند اکی ابوبکر رقم داره که ابوبکر دیگه رقم 7 اکی ابوبکر برادرای از اگم خوشمند دیگه هسته شیروی نر مرحمت. اکی بوسه جان 300 روبلی دیگه بچه اوچه پرتو اکی بوسه. برادرای عزیز 900 روبلی برای شیروی نر اگم خوشمند هسته. شاخ 25 اکی شاخ 25 رقم 6 شمس رقم 1 احمد برادر اکی احمد 900 روبلی برادر برای 900 روبلی شیروی نر. بله بله اکی واسه جان آمد اکی احمد 900 روبلی اکی شمس برادر 900 روبلی برای نه چه رقم ششه پول داره احمد اوک اکی احمد براجون رقم 1 میگیری 900 روبلی برادری عزیز. اکی شیراغان اومده داره 80 اومد 300 که شانس 900 دیگه موز کردی اکی ابوبکر نداره اومده کنم 7 شباره اکی احمد سمتمه پرته براجونیا پستی. بله بله اکی شوخ آمد اکی شوخ جان آمد اکی احمد سمتمه پرته یا پست برادر پست نویست یا خطر کشیم. برادران می نویسین رقم خولی را پست نگاه رقم 1 رقم 1 کی میگیره شیروی نر. برادرای عزیز کارتم کار نکرده است نه برادرای عزیز وارش دیگه شیروی نر قرطه را میکشیم برادرو در 6 قرطه میکشیم
کسی میزنه برادرای عزیز؟ حالی حساب میکنیم برادرها. 5 کسی میزنه برادرای عزیز؟ 3900 روبل بچه ها چه آش باشه. کسی میزنه برادرها؟ 3900 روبل آش شود. برادرای عزیز کسی میزنه شیرای نر 4800 آش شود برادرها. 4800 روبل. 4800 روبل. اکای ابوبکر رقم یک بگیفته. من برادرها اکای ابوبکر رقم یک گرفت. اکای ابوبکر ده بنویس. کسی میزنه برادرای عزیز؟ کسی میزنه برادرها 5700 روبل بچه ها چه پرش آش شود. 5700 روبل برادرها همه رقمو پرشید. 5700 روبل برادرها کسی میزنه آش شود. دو رقم برکه بکن. 5700 روبل برادرها کسی میزنه آش شود شیروی نه. نه 100 روبلی برادرها واره بود کسی میزنه 5700 روبل آش شود. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای ابوبکر رقمی 7 1 3300 روبل داری. اکای شمس رقمی 4 6 3000 داری. اکای واسه رقمی 300. اکای شاخ رقمی 2500. برادرای عزیز کسی میزنه شیرین رو 5700 روبل آش باشه. رفتیم رقمی 1 20 رقمی 2 رقمی 2 12 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 برادرها 20 رقمی 1 رقمی 5 6 7 برادرای عزیز برش لگه شیروی نر رقمی 7 رقمی 6 رقمی 5 رقمی 1 بیستگی ده برادرها برش. بله اکای شاخه برش چیری نر برش برادر میدونه برای چانسمی میشه برادرای عزیز. برادرای عزیز کسی میدرو 2800 روبلی مرحمت 2800 روبلی کی میدرو برادر رقمی 2 3 4 خولیه 2800 روبلی کی میدرو شیروی نر برادر 2800 یگان خوشمن هسته اکای شوخ یگان رقم ده میدروی 2800 روبلی برادرای یگان خوشمن هست برادر. رقمی 4 کی بود؟ رقمی 432
акай Шамс қати акай Восе бародаро медрои рақаму дар рақами 3 و 4 тонда медрои намедрои варра шилагай бародаро 2800 рубли 2800 рубли бародаро варра ягон хоҳишманд аст Шамс пас чор гуфтай ягон хоҳишманд аст бародарои азиз муҳаммад 4 нафар задаст 1-4-25 рубли бояд шавад варра не акаҷон варра да бародар 2800 рубли медуранд шероинар акай муҳаммад бародар 2800 рубли медуро бачаюча агар тақсим гуам ва вақта тақсим мекунем пас тамом бародаро дар 4 кас мекашум рақами 1567 шероинар бироем тамошо мекунем бироем риск کنن امروز 50,000 بای داده اکای شوقت بچه اوچه رو در بوزی من نبودی وفشه برادر ما دیروز برادر سیلکه هم دیگه نپرفتیم روز یاد دایش که بچه اوچه اوه نمیدونم براجون در کجا بای دادی یک 5-6-7 1-5-6-7 1-5-6-7 1-2-3-4-5-6-7-8-9 خارطه برادرای عزیز یک گپ دیگه میگم تا شیرای نر ای هم به فایده شما 5700 روبل برادرو بگیرش بود یگان کپک نمیگیرم برادر 5700 کس میزنه اوشا برادر برای 4 نفر کس میزنه اوشا یگان کپک نمیگیرم برادر 5700 کس میزنه اوشا 5700 روبل اوشا بچه بچه کس میزنه برکت تمام گپ ندارم تا شیر نر گپ نیست اکای شوخه جان زنده باشی یک بار میخونیم اکای ابوبکر رقم 1-7 اکای شوخه رقم 5 اکای شمس رقم 6 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش شو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 20 تا رقم 6 اکیه اکای شمس برادر رقم 6 و 21 برادر جان 5700 روبل آش شود تا بچه بچه آش شود اکای شمس شمس 4 3 و 3 گرد نیست اکای شمس برادرای از رقم ها را می نویسیم شروع نه رقم ها را می نویسیم رقم 1 2 5 6 7 برادران می نویسیم رقم ها را رقم 1 2 5 6 7 برادران می نویسیم رقم ها را کسی خوشمنده مرحمت کس رقم 1 و 7 اکایی کی پفتور رقم 2 5 6 رقم 5 اکای پابلیک شامدی شیرینه رقم پابلیم شامدی رقم 5 اکای پابلی رقم 2 و 6 رقم 2 و 6 اکی میگره شیروی نه رقم 2 و 6 رقم 2 و 6 شمس واتساپ دا بینه که تمام اکا جان نیم واتساپ دیدم شیرینه
کم چانس نگرا که شمس ادامه 20 ما آماده است اکی واسه 600 روبل آمد اکی امیر شاه 300 روبل آمد اکی واسه آمد 300 اکی پابلی پابلی آمد بیشتر برادرای عزیز شیرای نر می نویسیم رقم را بچه های چه رقم را می نویسیم شمس خزان رقم 2 و 6 نه ولی بین برادرای از رقم 2 و 6 کی میگیره رقم 2 و 6 خولیه سلام علیکم برادر و علیکم السلام اکی پاولی شیر نه خوش آمدی اکی جون برادرای از رقم 2 و 6 موندگی شیرای نه رقم 2 و 6 یگان خوشمن هست رقم 2 و 6 موندگی رقم 2 و 6 برادرای عزیز یگان خوشمن هست رقم 2 و 6 برادرای از رقم 2 و 6 شمس رقم 2 اکی شمس رقم 2 5000 شد پفت اکی شمس 5000 شد رقم 6 برادرها کی میگیره رقم 6 برادرای عزیز نمیشه رقم 6 خاطر را کشه شش اکی واسه شش اکی واسه رقم 6 اکی واسه 300 دیگه پارتو کی اکی واسه 300 دیگه پارتو اکی واسه 300 مونده بودیم اکی واسه 600 مونده بود اکی همیشه 300 مونده بود اکی حالی تمام برادرای قطر را میکشیم نه اکی جون اکی واسه اومدگی براتون اومدگی توغری اکی واسه جون توغری برادر عزیز توغری 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی شمس رقم 4 و 2 3100 روبل داره اکی واسه رقم 3 و 6
4-2 اکای شمس 3100 رو بلدوره. اکای واسه 3600 اکای ابوبکر رقم 17 2700 رو بلدوره. اکای پاولی رقم 500. برادرای عزیز کسی میدانه شیرون رو شواهد رو 800 رو بلدوره. رفتیم رقم 1 10 تا. رقم 2 10 تا. رقم 3 11 تا. رقم 4 رقم 4 31 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 22 تا. برادرای عزیز رقم 4 با 31 اوش شوا 1800 روبل دوره بچه چه اوش شوا. می نویسیم برادرای عزیز رقم رو می نویسیم. شروع نه رقم رو می نویسیم. چند؟ 3 فاکتور اکی واسه 2 4 5 پاولی. رقم 7 1 6 برادرای عزیز رقم 7 1 6 یگان خوشمان است. رقم 7 1 اکی رقم 6 کی بود؟ اکی واسه رقم 6 نمیگیری. اکی واسه رقم 6 رقم 6 در برادرای یگان خوشمان باشه مرحمت. رقم 6 خولیه. برادرایی که نه اومده خوش آمده شیروی نه رقم 6 خولیه جلانی باشه مرحمت اکا جون. رقم 6 خولیه. اکی واسه کی میپرتی؟ کی تو میپرتی؟ اکی واسه جان برادر سم تا پارت و شیر نر. برادرای عزیز شیروی نر رقم رو میگیریم. اکی واسه اون 300 رو بود. رقم رو میگیریم شیروی نر رقم رو میگیریم. رقم 6 اکی پاولی شیر نر پارتو بچه چه سمتا. اکی پاولی جان سمتا پارتو. برادرای عزیز رقم 6 اکی میگیره شیروی نر رقم 6 خولیه. کسی جلن دوره مرحمت. رقم 6 خولیه. اکی پاولی اومد. سلام علیکم اکی محمد علیم خوش آمدی اکا جان. رقم 6 موندگه اکی محمد علی و علیکم با سلام برا جان خوش آمدی. رقم 6 موندگه اکی محمد علی جلال باشه مرحمت اکا جان. اکی محمد علی خوش آمدی اکا رقم 6 اکی محمد علی رقم 6 گیری مرحمت اکا جان گیر قرطه کشیم. رقم 6 موندگه برادرای عزیز خوشمندو مرحمت. رقم 6 رقم 6 برادرای عزیز موندگه یک کارت نمیگیرم. اکی محمد علی جان شیر نه برادر عید افخولی شود دو کارت میگیری بچه او چه هم جایستو دو کارت هم میشه برادری عزیز. امی برادرای عزیز رقم 6 موندگه اگه خوشمن است. رقم 6 را برادرای عزیز
برادرای عزیز رقم را می نویسیم. شیرای نر رقم را می نویسیم. کسی کدام رقمی را می گیرم مرحمت. شیرای نر می نویسیم. رقم را می گیریم. برادرای عزیز کسی کدام رقمی را می گیرم مرحمت. برادرای عزیز رقمی 6 کی میگیره؟ رقمی 6 خولیه. شیرای نر رقمی 6 گیره. برادرو قرصه کشید. رقمی 6 رقمی 6 اکای ابوبکر گیر میگه. اکای ابوبکر قرصه نداشته اینجا. رقم 6 هم گرفته. رقم 1 و 7 6 تموم. برادرای عزیز کسی میزنه برادر آش باشه. شیرای نر یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای واسه رقمی 300. اکای شمس رقمی 2 و 4 300 داری. اکای پاولی رقم 500. اکای ابو بکر رقمی 1 7 6 1800 روبل داری. برادرای عزیز کسی میزنه باشه و رفتیم. رقم 1 20. رقم 2 10. رقم 3 11. رقم 4 22. رقم 5 20. رقم 6 21. رقم 7 20. رقم 4 برادر با 22 آش شوه. رقم 4 برادر با 22,800 روبل دیگه آش شوه. شیرای نر اکای شمس براجان همین رو نکیم. برادر شمسی تو چطور بسیار شد آش شوه. تا بچه بچه آش شوه. 6 گرفته. اکای ابوبکر 6 نه پا او دفعه نگرفته. 2 چهار شمس 4 شمس با 3 رقم 3. اکای ابوبکر بنویس. اکای محمد علی همجای براجان بنویس. 6 و 7. رقم 6 برادر اکای ابوبکر رقم 6 و 7. رقم 1 و 5 کی میگیره؟ رقم 1 و 5 1 و 5 اکای محمد علی همجای اکای پاولی براتو رقم 1 و 5 موند. رقم 1 و 5 شیروی نر کسی خوشمند مرحمت. رقم 1 و 5 موندگی هست. اکای که؟ اکای بوسی جان سنتا پرتو. رقم 1 و 5 برادرو کی میگیره؟ رقم 1 و 5 خولیه. رقم 1 و 5 شیروی نر یکم خوشمند هستن مرحمت. که بوسی 300 روبل آمد. رقم 1 و 5 برادرو کی میگیره؟ رقم 1 و 5 خولیه. شیروی نر می نویسیم. رقم 1 و 5 شیروی نر رقم 1 و 5 برادرو میگیریم. قرطه رو میکشیم. رقم 1 و 5 موندگی شیروی نر.
دیگه بین پونی برادرای عزیز شعرهای نر می نویسیم رقم 1 و 5 1 و 5 کی میگیره برادرای عزیز برادرها در 5 خرطه کشم شعرهای نر 5 خرطه در میکشم 1200 روبل بگیرش میشه اگر هوگوی کشم 1200 روبل رقم 1 و 5 کی میگیره شعرهای نر می نویسیم حتی دست مونده گیر. دفتر دیوار خرزولک زدم. رقم 1 و 5 شعرهای نر می نویسیم رقم 1 و 5 کی میگیره شعرهای نر رقم 1 و 5 موندگی رقم 1 و 5 شعرهای نر یگان خوشمند است مرحمت رقم 1 و 5 برادرای عزیز رقم 1 و 5 برادرای خرطه کشیم شعرهای نر
گپ نشکم میکشم شیر نر میکشم. برادرای عزیز شیرای نه خاطر را میکشیم کسی میزنه بچه بچه 1200 روبل برادرها آش شوشه شیر نه کسی میزنه 1200 روبل آش شوه رقم 2 3 4 6 7 برادرها میکشم. برای که همه برادرها خوب کردن چو کردن بچه ساعت هم برادرها یک شد 2 3 چند بود ازمت بین 2 3 4 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 برادر منه که میسه بر میخونیم. اکی شمس رقمی 2 و 4 5 و 500 داری اکی بوسه رقمی 3 0 0 اکی اببکر رقمی 6 و 7 1200 روبل داری. برادرای عزیز کسی میزنه و شما شیرین نه رفتیم رقمی 1 رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 11 رقمی 4 رقمی 4 10 رقمی 6 رقمی 6 10 رقمی 7 رقمی 7 برادرو 20 برادرای عزیز رقمی 7 و رقمی 2 برادرو 20 گی ده بره کردن کسی خوشمنده مرحمت 600 روبلی بداره بچه بچه کسی خوشمنده مرحمت 600 روبلی چند سوم 600 روبلی اکی محمد 3 پفتور اکی واسه 600 روبلی ای برادر 600 روبلی میدروی اکی محمد 600 روبلی برش لگه بچه بچه رقمی 2 رقمی 7 برادر رو بره کردن. برادرای عزیز کن چند سوم کن 300 روبل اکی محمد کن 300 روبل برادر برادرای عزیز برش لگه شیروی نه 600 روبلی برای کسی خوشمنده مرحمت برادرای عزیز برش شیروی نه 600 روبلی برش لگه بچه بچه رقم 4 شمس برادرای عزیز رقم 1 6 رقمی چند بازی نبود رقمی 1 و 5 برادرای عزیز رقم 6 موندگه رقم 6 رقم 1 و 5 برادر حساب نیست رقم 1 و 5 دایش که نداره بچه بچه رقم 6 موندگه تمام برادرای عزیز رقم 6 موندگه تمام اکی واسه میپرد استمان واسه رقم 3 درآمد واسه 600 روبل اومد رقم 6 موندگه برادرای عزیز تمام شیروی نه رقم 6 رقم 6 برادرای عزیز یگان خوشمن هست رقم 6 را 600 روبلی برادرو واره در 4 کس کشم در 4 کس کشم شیروی نر واره در 4 کس کشم رقم 6 برادرای عزیز کس میزنه بچه بچه آش شوه تمام برادرو قرطه را میکشیم برای که همه قرطه ها پر شد رقم 2 3 4 7 برادرو 6 7 پر شد رقم 1 و 5 برادرو در بازی نبود بچه بچه
Акай Абубакр Сундош. Акай восе омад. 0-0. Рақами 3. Акай Шамс рақами 4. Акай Абубакр рақами 6. Рақами 7 2 ки буд? 7 2. Акай Шамс 4 бешвараш 4 дрома. Акай Абубакр 7 6 дрома. 2 3 4 6 7. 2 3 6 4 6 7. 2 3 4 6 7. 1 2 3 4 5 6 برادران 6 карта. سوم میکنیم برادرای عزیز چند قمه شوا 5 карта. برادرای عزیز کسی میزنه 2,500 آشا برادر 600 روبلی درآمدگی برادرای عزیز کسی میزنه 2,500 آشا باشه بچه رفتیم یه بار میخونیم اکای شمس رقمی 2 4 4900 داره اکای ابوبکر رقمی 7 6 600 روبل داره اکای واسه رقمی 300 برادرای عزیز کسی میزنه آشا 2,500 رفتیم رقمی 2 20 رقمی 3 10 تا رقمی 4 11 تا رقمی 6 20 تا رقمی 7 رقمی 7 برادر 21 تا رقمی 7 کیه؟ اکای ابوبکر جان با 21 رقمی 7 برادر آش شود 2,500 داری آش شود تا رقمی 3 پفتور برادرای عزیز رقم ها را می نویسیم شیرای نه رقم ها را می نویسیم 18 نفریم بچه های اوچه رقم ها را می نویسیم بعدی برای کسی کدام رقمی را می گیرم مرحمت 2 و 4 اکای شمس می نویسیم شیرای نه رقمی 6 و 7 اکای عبدالله اکای ابوبکر رقمی 1 و 5 برادر 1 و 5 اکی می گیره رقمی 1 و 5 برادرای عزیز لایک ها را میمونیم شیرای نه لایک ها را میمونیم رقمی 1 و 5 موندگی خوشمند مرحمت رقمی 5 اکای سفر جان خوش آمدی براد اکای سفر جان سفر جان اکای سفر خوش آمدی رقمی 1 اکی میگیره برادرای عزیز رقمی 1 موندگی یگان خوشمند باشه مرحمت رقمی 1 ده رقمی 1 اکای نموش چی نیست میگردم ما انگلیسی اکی توجدین زاده اکای توجدین زاده برادر خطی اکای سوراب این چی خیلی بازیه اکای سوراب بازی ترینکه بچه اوچه بازی ترینکه سر رقم 300 روبل 1800 روبل بگیریش اکای توجدین زاده خطی اکای سفر برادر سمتون پرتی اکای واسه 300 روبل اومد نال اکای توجدین زاده برادرای عزیز سمتون همه پرتی شیرانه برادرایی که از تاجیکستان میگیره برادرها کارتای دوشنبه سیتی هم داریم برادر بعد سب ده برادرها چکاتون پرتوی بعد سب ده چکوی پرتوی بعد سب ده برادرها چکوی می پرتیم شیره نه کارتا هم میکشیم بچه اوچه اکای توجنین زاده قطعی اکای سفر برادرها تسترش گیره شیره نر بیا استعالی کنسو سراب سومه پرتوی بله اکای سراب جان سراز برادر سم تمه پرتوی بچه اوچه بازیش تو بیشه و آخی برادر سراز سمه می پرتوی رقمی 1 برادر و قطعی رقمی 5 تیسترک بچه اوچه سمتون پرتوی قرطه را کشین
ویگرش کردم سرادا میپرتوی اکای سوراب جان بچه او چه ویگرش کردی برادر میفورت دلش بوز میکنی نمیفورت برادر میگی سوما پرتو واتساپ دا نمره کارتا برادر ده همین نمره واتساپ هم دارم واتساپ دا نمره کارتا میپرتوی میپرتون تا شرینار سر کن اکای صبر شرینار اکای سعید براجان همی سومی برادر رو بیا رقم 1 و 5 برادرها خولیه کی میگیره برادرها اسمشون آمده رقم 1 و 5 خولیه رقم 1 و 5 کی میگیره اکای سعید میگیری براد اکای سورو برادر رقم 1 و 5 خولیه رقم 1 و 5 برادرها یگان خویشمند باشه مرحمت نویسه رقم 1 و 5 برادرها خولیه خویشمند و مرحمت 300 روبله برادرها 1800 روبل ویگریشه شیروی نر می نویسیم خویشمند و مرحمت برادرای عزیز نویسه رقم 1 و 5 خولیه کسایی که از تاجیکستان میگیرن برادرها 50 سومونی میشه و کارتای دوشنبه سیتی داریم بچه و چه واتساپ در نویسه میپرتیم اکای صابرزاده رقم 1 و 5 خولیه اکای صابرزاده صابره اکای صابر جان رقم 1 و 5 خولیه بچه و چه اکای اومی جان براجان آنلاین نداری برادر باید اخوایی روی در نمره تلفن تشوت تلفن پارت نمیشه تشفت تلفن چی در برادرای عزیز دشت تلفن بچه و چه نمیشه و بچه و چه اکای امید رقم 1 و 5 رقم 1 و 5 خولیه رقم 1 و 5 کی میگیره برادرای عزیز رقم 1 و 5 رقم 1 و 5 برادرها 12 نفریم گیره یک از برادرها خرطه را کشیم رقم 1 و 5 خولیه برادرای عزیز می نویسیم رقم را رقم 1 و 5 شیروی نر می نویسیم رقم 1 و 5 برادرها می نویسیم ده کارتت می پرتم پرسته اسمس هم میده اکا جان همین چکت برادر نبیایم هم سم تا برادر پرتم میشه همین کارتا دا پل گذر اکای امی جان گاب نیست رقم 1 و 5 برادر گیر همین برادر در کارتا سم گذره شد چرنر برادرای عزیز می نویسیم شیرای نر می نویسیم رقم را اکای امی جان نکیم ده حتما در واتساپ برادر عزیز نویس کش تو بیا که برد میکنی برادر جان ما سمیخته پا هفته تونم واتساپ دا نمره کارتا می نویسی روی میکنی برادرای از رقم 1 و 5 کی میگیره شیروی نه رقم 1 و 5 رقم 1 و 5 خولیه بچه و چه می نویسیم 25 گاب نیست اکا جان رقم 5 اکای اومی جان گریف رقم 1 برادرای از رقم 1 می نویسیم رقم 1 اکای توف خوش آمدی برادر عزیز رقم 1 اختن جان کی اون
رقم یک میگم. رقم اکی. اکای توفتو پایان ویدیو بی برادر عزیز نمره واتساپ کارت زکریپیت کرده 300 روبل در نمره کارت همه پارتوی در واتساپ چکشن روی میکنی برادر عزیز. برادرای که نو اومده خوش آمده برادر لایک های بیسوم هم میزنه میدرویم. اوکی تمام اکای تیفتو اکای تیفتو گاب نیست برادر عزیز. اکای صابر جانی رقم 5 اکای امید مون گرفته برادر عزیز. مشو نیست. اکی کامل خود جب دیو. از کشم نظرم برد. کی میگه؟ اکا گذروندم. کی؟ اکو نویسه با نام کی گذرونده که نام تونن نویسه. اکی امید گذرونده بهش که اکی صابر جان آنی گرفته کی بود؟ رقمی 5 میگه که اکای امید گرفته که رقم 5. اکی صابر جان شهر نر گذروندم برات 5 بگی. اکی صابر جان براجان سمت برادر عزیز رقم دیر گذروندی برادر جان سمت رقم 5 برادر اوجه برادر زینی چه 300 روبل داده. اکا جان بانومی کی پافتگی اکی صابر جان بانومی کی پافتگی پروستا نامی وایتا برادر گاب زن دایجا نویسیم تا ای کن رقم تیم تا یا اما اکای صابر جان اگه اکای توفته اونم پارتوفته سر رقم 1 گرام نمی پافته اکی توتی برات باش. اکی صابر جان رقم 1 میگیری اکی صابر جان رقم 1 خولیه رقم 1 میگیری اکی صابر جان رقم 1 اکی امید جان سمود آمد اکی امید آمد برادر عزیز گفته سم که آمد برادر. گاب نیست اکای توفته. اکا جان رقم 1 میگیری اکی منمی صابر جان رقم 1 میگیری نگوی برادر گاب زنوخی اگم برادر دیگه گیره. برادرای عزیز رقم 1 کی میگیره شروع نه رقم 1 خولیه اگم خویشمن باشه مرحمت رقم 1 گیره. ما چه رقم 1 اکی صابر جان براجان ای دفع خولی شد بچه ها چه میتیم تا اکی منان سم تا پرتو براجان اکای صابر جان 300 دور. اکی صابر عدیل نبنوی 300 روبل دوره گفته. اکی صابر جان براجان خود فکر که 20 مینوت گذشت برادر سم پرتو ایترا 20 مینوت دا برادر سم دومد 300 پرتو کن 300 روبل اکی منان بنامی چی بوشم اکی منان جان بنامی کیا کارتتون اکی جان بنامی کیا کرد نویسه یه بار بنامی کیا کارتتون اکی جان مقصدین آمدگی اکی منان جان آمدگی بنامی مقصدین برادری عزیز اکی کی جان آری خالی نیست برادری عزیز دفع خالی شد میتیم تا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی واسه رقم 500 اکی شمس رقم 2 4 4 300 داری اکی ابوبکر رقم 6 و 7
2500 روبل داری. برادرای عزیز اوکی اکی امید رقم 500 اکی منون اکی منون رقم 100. برادرای عزیز کسی میزنه شیرای نر آش شوا. رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 بله اکای واسه رقم 5 رقم 5 21 رقم 6 21 رقم 7 رقم 7 12 رقم 3 21 رقم 5 21 رقم 6 21 برادرها تمام. شیروی نر کراچی 3 رقم برادرها باره کرده. کسی خوشمنده مرحمت 900 روبلی بدرویه بچه یوچه 900 روبلی برای رقم 3 رقم 5 رقم 6 یگان خوشمند هسته مرحمت بدرویه. نه 100 روبلی برادرای عزیز کسی خوشمنده مرحمت 4800 روبلی بگیرش میشود. 3 رقم بره دای برادر. رقم 4 شمس رقم 1 2 7 برادرای عزیز رقم 1 2 7 یگان کس میدرویه. رقم 1 2 7 برادرای عزیز یگان خوشمند هستی. رقم 1 2 7 برادران 900 روبلی برش یک اشیرو نه. رقم 1 2 7 خولیه خوشمند و مرحمت. برادرای عزیز یگان خوشمند است شیرو نه. 19 نفریم لایکو را میمونیم بچه ها چه لایکو را میمونیم. رقم 1 2 7 برادرای یگان خوشمند است. رقم 1 2 7 900 روبلی برادرو برای 900 روبلی برادرو برای رقم 1 2 7 اکی مقصدین بنویسیم پرتاب. رقم 2 اکی قربان خوش آمدی. رقم 2 اکی قربان. اکی قربان جان نگفتن همون ابرا جان برای برادر 900 روبلی اکی قربان 900 روبلی. اکای منون چانس مون اکای منون چانس مون 300 روبلی که مقصدی نه. اکای مقصدین اما اکای منون برادرای عزیز فهمو اکی قربان جان میدروی بچه چه وارده. نه 100 روبل اکی قربان علی اکی قربان علی 900 روبل اومد. برادرای عزیز رقم 1 و 7 خولیه برادرو خرطره میکشیم. دو رقم در اومدگی برادرای عزیز 1800 1800 میشوه 2000 3600 3000 بگیریش کسی میزنه اوش شوه. بله اکا جان اومد شیرین هر اومد. برادرای عزیز رقم 7
اکای اینام جان وره برادر مدروی اکای اینام جان رقم 7 یک خولیه اکای اینام جان مدروی 300 نیوز 3000 اکای نورو براجان با ما چی گفتیسم 3000 گفتیسم چی با اکا 3000 نیوز اکا جان این وره بچه اوچه من میتونم یک قرطه گیرم 900 راو دیگه ترینکو برادر یک قرطه میگیرم نه که من یک قرطه نمیگیرم برادر 600 روبل میگیرم آیا وره آیا قرطه کشی 600 روبل میگیری اکا جان وره اکای سوروب راو دیگه ترینکوی خوارگیر و پیش ما بیو بچه اوچه راو دیگه ترینکوی برادر جان خوارگیر و پیش ما بیو برادرای عزیز رقمی 7 اکای اینام جان مدروی بچه اوچه یا نمدروی اکای اینام جان مدروی یا نمدروی اکای نورو سورو برادر عزیز پیش برادر یک گپ گفتن برادر جان سنچلا فکر که برادر عزیز برای یکم جای دیگر بین شتابی عیب نشه بچه اوچه برای تماشا که ببیو رقم برادرای عزیز رقم 1 و 7 کی میگیره شیروی نه رقم 1 و 7 7 اکای اینام جان میگیری یا نمیگیری اکای اینام جان بنویس اکای اینام جان کجا رفت برادرها در ایفیر 16 17 نفر این لایک های بسیمان بزنیم خیلی دمک جداد نکنیم اکای اینام جان اگر نبیو یکو خاطرم میکشیم تمومش کردی برای خودت تمام کردی اکا تمام کردی برای خودش تمام کردی شیر نه تو گپ داری واسه من در زنگ بزن بچه چه ما قط گاو میزنم نه بس کر نه پاس کر میگم لوچی اکا جان مازی بایرون اکادت دم خواب شیم برادر اکای کیت سورو برادر برادرای از خاطر میکشیم اکای سورو برادر عزیز کاسه میزنه برادر 3000 روشه باشه رفتیم رقم چنده 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 قرطه برادرمون اینجا میستا میخونیم اکای واسه رقم 3 اکای امید رقم 5 اکای ابوبکر رقم 6 اکای شمس رقم 4 3400 روبل داره اکای قربان رقم 2 00 برادر رو کسی میزنه 3000 آشه باشه بچه اوچه رفتیم رقم 2 11 تا رقم 3 22 تا برادر رقم 3 رقم 4 20 تا رقم 4 رقم 5 21 تا رقم 5 رقم 6 10 تا برادرای عزیز رقم 3 برادرها با 22 3000 روبل آشه باشه بچه اوچه رقم 3 با 22 رقم 3 اکیه اکای واسه جان آشه تا رقم 3 برادر آشه اکای واسه رقم ها را می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم باشی 6 و 7 اکای ابوبکر رقم 4 شمس می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم بچه اوچه کسی خوشمند مرحمت بنویسه رقم 1 2 3 5 خولیه رقم 2 واسه رقم 1 3 5 برادرها خولیه رقم 1 3 5 یگان خوشمند باشه مرحمت شیروی نر می نویسیم رقم ها را رقم 1 3 5 برادرها خولیه خوشمند و مرحمت اکای فاروق شامد اکای فاروق رقم 5 رقم 1 3 را کی میگیره 1 3 خولیه رقم 1 3 چه نداره
رقم یکم اکای واسه، رقم سه اکای منون، برادرای عزیز سمو را میپرتیم، شیروی نر سمو را میپرتیم. اکای فرخ اکا چند سوم پرتم؟ 300 روبل اکای فرخ جان، 300 روبل برادر، 1800 روبل بگیریش. 300 روبل اکای فرخ پرت افتم. تمام اکای کی جان آمدگی های مایم منو نبری اوشافته منو نگه پرت آمدگی های. مولدان برادرای عزیز شیروی نه رقم را می نویسیم بچه های اوچه ای رقم را نویسوندیم اکای کی اکای فرخ جان سوم تا پرت و شیری نر ای بود نو بگی اکای سعید جان شیری نر اکای جان رقمش اگر پس کنه میگیرم تا بچه های اوچه. برادرای عزیز می نویسیم شیروی نه رقم را می نویسیم. این برادرمون سمش بیاد تموم اکای فرخ آمد یا اکای فرخ سوم پرتم دیگه همه دوره تمام اکای فرخ 300 روبل تمام آمد اکای فرخ جان آمد اکای جان آمد شیر نر آمد. منو نمیگیرم منو نمولم کسی میزنه شیروی نر شوا 1800 روبل. یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. اکای ابوبکر رقمی 67 1900 روبل داری. اکای شمس رقمی 4300 داری. اکای واسه رقمی 721 اکای واسه رقمی 21 چند سومه 2400 داری. اکای منون رقمی 300 اکای فاروق رقمی 500. برادرای عزیز کسی میزنه 1800 روبل آش شوا رفتیم. رقمی 1 21 تا. رقمی 2 22 تا. رقمی 3 20 تا. رقمی 4 20 تا. رقمی 5 20 تا. رقمی 6 20 تا. رقمی 7 22 تا. رقمی 7 برادرای عزیز رقمی 7 22 تا. برادرای عزیز رقمی 2 رقمی 7 برادرها باره کرده کسی خوشمنده باره ده بود روی بچه بچه رقمی 2 رقمی 7 برادرها 22 ده باره کرده من برادرها رقمی 2 رقمی 2 7 برادرها یگان خوشمند هسته برادر 900 روبلی کسی جلند داره مرحمت اگر برادرها همه رقم ها پر شود 5700 روبل بگیرش میشه 5700 روبل بگیرش میشه شیروینر کسی خوشمنده مرحمت رقم ها ده بود رویا رقمی کیو که برادر اکای منون اکای فاروق اکای
شمس برادرای عزیز نویسه برادر شیروی نه. رقم 4 اکای شمس. اکای فاروق جان 900 روبله برادر 900 روبله. اکای فاروق رقم تا بنویس برادری عزیز. ای بچه ما گذراندم نگرفتی. اکای سعید جان بچه اوچا شیر نر برادر دیدستی که واره رفته سعید برادری عزیز. بعدی واره کسی میتونه برادر رو رقمش میگیره. بعدی واره پفتور نیست بچه اوچا. کسی میتونه پیشکی مینویسه رقم رو میگیره. صد روبل اکای فاروق اومد. اکای فاروق جان که ننویسوندی برادر جان کدام رقمش میگیری شیر نر. اکای فاروق اکای فاروق جان فهمیدم برادر جان که کدام رقم میگیری برادری عزیز. رقم 1 میگیری 6 میگیری 5 میگیری کدامش میگیری 3 کدامی رقم میگیری. رقم 1 بگی. تمام اکای اکای ای برادر رقم 1. اکای فاروق رقم 3 5 6 مونده برادر کدومیش میگیری اکای فاروق. اوپل رقم 3. اکای فاروق جان رقم 5 6 هات بگی رقم 5. اکای اوپل برا جان سم تا پارتو بچه چه سم. تمام اکای فاروق. اکای اوپل قطعی اکای ای نمیدرو. رقم 1 6 رکی میدرو رقم 1 6 برادرای عزیز رقم 1 6 موندگی های. سومی اکای اوپل بیا برادرها قرطه را میکشیم دیگه اشکا نمیدرو با فکرم وارده. سومی اکای اوپل بیا قرطه را میکشیم. اکای اوپل تیسرش گیر برادر واره بچه بچه. رقم 2 3 4 5 7 9 سندگی همشه. تمام. فرق خیلی یا اکای اوپل مونون نه خوار دوشیده. تمام اکای سعید جون رقم 3 برادر اخیتای. این هم خیلی بچه ها چه بنویسی اخی رقم تا برادری عزیز. بعدی باره اکای سعید جون رقم 3 بدای. اکای اوپل اسمش اومد. چون؟ مقصد بول اومد. مقصد؟ اکای برای جون
برادر عزیز خیلی که دیل برادر اگه نگوه بچه بودی گذشت سوم گذراندگی هم نمیگیری برادر سوم گذراندگی بهره برادر میدونی 900 روبلی من درو 900 روبلی بعد دیواره برادر میتیم تا میگم رقمی سیره بچه او چطور نمیفهمی اکا جون اکای ای میگرفتی میزدی بوی میشدی جورا رقم یکی بلند تقدیرت بلندی میکرد میزدی تمام بکشیم رقم چنده 2 3 4 2 3 4 5 5 7 7 2 3 4 5 7 2 3 4 5 7 1 2 3 4 5 6 کارت برادر من اینجا میسته اوپل پرفتم تمام اکای اوپل جان آمد برا جان آمد میخونیم اکای واسه رقمی 2,400 روبل داری اکای ابوبکر رقمی 7,900 روبل داری اکای شمس رقمی 4,200 داری اکای اوپل رقمی 3,00 اکای فاروق رقمی 5,00 برادرای عزیز کسی میزنه شیرای نر 5 رقمه یا کسی میزنه 3,900 روبل بچه و چاوش باشه 3,900 روبل برادر کسی میزنه اوش باشه رفتیم رقمی 2 رقمی 2 10 تا رقمی 3 رقمی 3 22 تا رقمی 4 رقمی 4 22 تا رقمی 5 رقمی 5 11 رقمی 7 رقمی 7 11 برادرای عزیز رقمی 3 و رقمی 4 برادرو باره کرگن شیرای نر 3,900 که باشه برادرو 1,900 برادرو کسی جلن داره مرحمت بدره 1,900 برادرو برش لگه رقمی 3 22 رقمی 4 22 7 گیر اکای ابوبکر رقمی 7 بود بزده رقمی 7 اکای ابوبکر 1,900 برادرای عزیز کی میدروه اکای ابوبکر سندوره چندی اوپل میگیری 1900 1900 برادرو اکای اوپل 1900 برادرای عزیز 1900 برش لگه رقمی کیو که هم 3 و 7 4 3 اکای اوپل 4 اکای شمس 1900 برادرای عزیز برش لگه کی خوشمند مرحمت بدرویا اوپل چه اکای این میگم بیل برداری میکنم مردم برادرای عزیز 1900 برادرو برش لگه 1900 کی میدرویا 1900 یگان خوشمند است برادرای عزیز 1900 اکای کی ابوبکر سندورف کیا دیدی اخی 1900 داشت در اومد 3 اکای شمس اکای شمس جان رقمی 3 خودش هست کش تمام برای جان تمام یگان خوشمند دیگه نباشه رقمی 3 4 7 برادران میکشم قرطرم هزار و 900 3 ضربی 1900 3 کردن 9 زنم نه چه کم دو هفتاد کیف چانسون ضربی 1900
برادر کسی میزنه 5100 روبل بچه و چه اوش شوه اکما چی میگه اکما پنجا گیرک 900 اونگه فرو 900 ای 1900 یعنی اومدگی های 5 4 دربی 1900 سیمه هوای بارش دیگه برادرای عزیز کسی میزنه 6600 روبل اوش شوه 6600 6100 نه 4 بین سربی ضربی 6000 که برادر عزیز کسی میزنه 6600 روبل اوش شوه رقمی 3 4 5 7 برادر خرطه را میکشیم 6000 برادر کسی میزنه اوش شوه برادر میدونی شیرینر 1900 روبلی ای برادر اکای سه برادران 1900 روبلی برش لگه اکای پرخ مدارن سر اکای پرخ جان آمدگی ای ما با سه گیترا اکای شمشاد رقم 2 را برادر جان میگیریم تا برش لگه شیرینر میدروی اکای واسه اکای چیه شمشاد رقم 1 تمام اکای سه برادران اکای سه برادران برادر سم تا پرتو 1900 روبله اکای فرق جان سمود آمدگی اکای فرق سمود آمدگی برای جان رقم 5 گرفتگیم تا بچه و چه رقم 6 مولا قربانی مولا قربان آمد اکا جان رقم 5 ای خطای اکای فرق جان رقم 5 ای خطای اکای سه برادران برادر میگیری رقم 1 یا نمیگیری بچه و چه رقم 1 میگیری دوشنبه سیتی میشد که بله اکای ما ده همین نمره ما واتساپ هست واتساپ دانویس کارتای دوشنبه سیتی را میپرتون تو بچه و چه برادر 1900 کدومی اومد حال که نوش بیاد گفتم جان که باشا کسی برادرون ایدز نچ رقم 1 اکای مولا قربانی شیرینر میگیری رقم 6 یا نمیگیری اکای مولا قربانی اکای مولا قربانی رقم 6 میگیری یا نمیگیری ای اکای مولا قربانی من سلام و علیکم با سلام اکای بختیار خوش آمدی برات علیکم با سلام اکای علیکم با سلام اکای قربانی اکای ایچ میگه واره برادر جان 1900 روبلی برادر بارش لگه 1900 روبل رقم 900 یک ادامه چه بگوی چانس میشه 50 بسی تقسیم چانس میشه 50 بسی کارو چی میشه 200
Neden çalışmış? Akay se barodaron bano Omad, ki omad, omad. اومده اکای سه برادرم برادر سمت به نام که نام پروسا اومدگی سمت نکیم نام تا برادر نویس پارتو رقم 4 اکای اوپی رقم 4 اکای واسه رقم 2 رقم 2 اکای واسه رگی رستم جان اومده اکای واسه رستم جان اومدگی برات رستم جان اومدگی اکای واسه رقم 2 1900 یا سه برادر سرش کن شانشی 1 2 3 4 5 رقم 6 اکای ملاقات نمیگه رقمی اکای واسه سندورا اکای واسه دورو اکای ملاقات قربانی نگیره اکای ملاقات قربانی رو میگیره نشان استی ناو روی کارم شش سوم شالی میپافته رقم 6 همه رقمو پرشی 1 2 3 4 5 6 7 9 برادرای عزیز همه رقمو پرشی اشیروی نر برادر ولی همی سمی هم برادر من پارت اف چک شد بینم برادر رو قرطره میکشیم آمد سمش برادرای عزیز اومده بله کسی میزنه برادرای عزیز ولی حساب میکنیم برادر کسی میزنه آش شوه 7 رقم پرشیده که برادرای عزیز کسی زنه برادرات پاولی بای میشوده زنه با فکرم با این رو زفت را که با یکون روزه کسی میکنیم چی اشوتی اکای زدگی من با فکرم با زفت را که یکون رو دیگه میخینیم چی بچه ها چه میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 سو میکنیم برادر آقای سومشا 7 ضربی برادرای عزیز کسی میزن از شیروی نر کسی میزن برادرای عزیز 12,000 روبله برادر آش شوشد 12,000 برادر کسی میزنه آش شوه شیروی نر رفتیم سمی هم آمدگی های توغری های میخونیم اکای اوپل رقم 300 اکای شمس رقم 42200 داری اکای ابوبکر رقم 700 اکای فاروق رقم 500 اکای سه برادران رقم 100 اکای واسه رقم 2 500 روبل داری اکای ملا قربانی رقم 600 برادرای عزیز شیروی نر کسی میزنه برادرو 12,000 روبله برادر عزیز آش شوه شیر نر 12,000 روبله آش شوه رفتیم رقم 1 20 رقم 2 رقم 2 30 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 10 رقم 5
رقم 5 12 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 11 برادرای عزیز رقم 2 با 32 برادر جان آش شود 12,000 سامانی چند 12,000 روبله اکیای اکای واسه جان رقم 2 آش شود 12,000 بچه و آش شود واتساپ دانایز برادر سمتا پارتون آش شود باسی آش شود رقم 2 اکی کی بود بوس رقم 2 اکای واسه اکای واسه آش شود رقم 4 شمس واسه باشی اکای واسه جان نویس رقم تا بچه اکای واسه زفت رکای اگه جای دیگه میکنیم چی بچه و چا اکای واسه زفت رکای برادر ایش میکنیم چی اکای و بکشش و 7 پس گفتای موزی نو رقم 3 و 5 اکای اوپل همین اکای سجان رقمی اکای سیدالله برادر رقمی 2 را میگیری اکا جان رقمی 2 را اکا جان سمود آمدگه اکای صابر جان رقمی 2 رقمی 6 رقمی 7 موندگه 2 6 7 اکای صابر جان رقم تنویس رقمی 2 6 7 سه برادران لبا اکا اکای بختیار 6 و 7 فهمو دامی نو میره شید گاب نیست اکا جان گیر ادامه رست مون رقم را رقمی 2 را دهمو اکای کته اکای بختیار رقمی 6 و 7 اخته اکای سیدالله رقمی 2 را میگیری برادر سمود آمدگی های صابر جان اکای صابر جان رقم 2 میگیری برادر عزیز اکای سه برادران رقم 2 اخیرت برادر عزیز اکای فاروق برادر عزیز دیر کردی اکای اوپل اوجه رقم 5 گرفت اکای الدور برادر عزیز 300 روبله 1800 روبله ویگرش میکنی کارتات بالام بره 1800 روبله ویگرش میکنی 300 روبله یک کنوش اکای واسه رقم گرفتگی های نه نه رفتیم خواهد سمی کی اکای جمعه 600 روبل آمدگی های کی سمش در کنه کیا جمعه با نام جمعه سمی کی های رستم جان سمی رستم جان هم آمدگی کم تاریخ کو رستم جان همی بای باشه رقم های همه را نویسندگی همه رقم 1 هم نیفتم رقم 1 کی مونده دبلش با برادر رقم 1 اکیای بچه او چه رقم 1 برادر اکیای رقم 1 اوپل مگه 600 پارت ماما همی افکین جمعه آمدگی های رستم جان هم آمدگی های بازی برادر جان 300 روبلی های
اوپل جمعه اومدگی بله اومدگی اکای اوپل جان اومدگی برا جان گفتم کو شمس یک چهار همون اکای یک شمس چهار اکای شمس همه را نویسندگی یادم کیسم نداره گوزم همون акай се бародарон акай бахтиёр сумотона партой бародарон акай собирҷон бо деркари бародари азиз дира бо гирифтам эфир та пешкӣ бародари азиз акай собирҷон эфир та пешкӣ آخه اکای صابر جان برادر 10 بار مینویسم تا ای برادر گیرم رقمه اکویت نمیته ای برادر عزیزم و شیر نر آخه برادر جان افیر تا پیش که برادر آخه ای من نیست ای بچه او چه акай бахтиёр омадсамш нехса کیا акай бахтиёр بختیار سعید مختار آمده اکای سعید مختار کیه نه صدر روبل آمده برادرای عزیز به نام کی آمده سعید مختار اکای بختیار 900 روبل آمده باشمی که در کوره акай се бародарон اکای سه برادران سمش آمده گفتم جون اوه با فکرم чанд 600 روبل خیره اوپل اوخای رستم یا اکای اوپل گرد سلام علیکم برا و علیکم با سلام برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شمس رقم 41 1600 روبل داره اکای اوپل رقم 3500 اکای بختیار رقم 67 300 روبل داره اکای سه برادران رقم 2 300 روبل داره هم خیر 600 اومده 300 اکای بختیار کن نه اکای بختیار بله برادرای از کسی میزنه آشوا رفتیم رقم 1 600 اومده 11 رقم 1 رقم 2 12 رقم 3 10 میشوا اکای رقم معروف جان 4 میشوا اوزی رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 جدا 21 هفتای 21 ششای 21 چورای برادرای عزیز باوره شیروی نه رقم 7 رقم 6 رقم 4 900 روبلی کسی خوشمنده مرحمت برده بدروی با بچه و چه برش لگه کسی جلن دوره مرحمت برده بدروی اکی پاک خون برده اگه خوشمند باشه مرحمت شیروی نر می نویسیم سه برادران دو دا اکی اوپل دو 3 و 5 برای برادران 900 روبلی برای اکی سه برادران رقم 2 پارتو برادر جان اکی اوپل سندورا کی اوپل اکی اوپل 1800 پارتو اکی سه برادران دورا اکی سه برادران ختم پارتو بچه بچه اکای سه برادران 600 پارتو اکی سه برادران 600 روبلی دیگه بچه بچه پارتو اوپل برادرای عزیز برای رقمی 1 موندگی های اکی برادران 600 روبلی مارا اکی سه برادران 600 بیام
Akay Opel parça başa uçaktan. Hadi aşağı Akay Opel olma. برادران رقم 1 مونده خوشمند و مرحمت. برادرای عزیز 5 خطا 3 خطا برادر وارد کرده 3 خطا دیگه در اومدگی است. یک شما شانس یک هم بیم. اکای شمس رقم 1. تمام اکای شمسون داره. نتفر رو بله منو. اکای کم اومد رو پیدم. اومد اکای و پرجون اومد. اکای به فرش جمع بسه دوزه. همه شد. نو. برادران میزنیم لایک های بسوم هم میزنیم که دیگه برادران خبردار شوند بازی. بله برادرای عزیز شیروی نر کسی میزنه شیروی نر اوش باشه برادرها حالی ایسا میکنیم. سه خطه برای کرده بخی 3 خطه داره. تمام اکا جون رقم 3 اختای برادر رقم 3 اختای اکای معروف برادر تمام 5 6 7 برادر اختای اکای واسه جون بله برادر جون برای رقمو پر شد اکای واسه میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کسی میزنه برادر 4800 روبل آشا برادر برای که 3 قرطه دوره بود اگر برادر 2 قرطه میکرد 5700 میشد شروع نر 4800 کسی میزنه آشا باشه بچه بچه میخونیم اکای شمس رقم نه اکای شمس رقم 4 و 1 700 روبل داری اکای بختیار رقم 6 و 7 300 روبل داری اکای اوپل رقم 3 و 5 همین خیلی رقم 3 و 5 00 اکای 3 برادران رقم 2 00 برادرای عزیز کسی میزنه 4800 روبل بچه آش باشه رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 12 تا رقم 4 21 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 11 تا برادرای عزیز رقم 1 21 ای رقم 4 21 ای رقم 1 و 4 برادر بره شیروی نر کسی خوشمنده مرحمت بدروی بچه اوچا رقم 1 و 4 برادر 4800 برادر 2400 روبلی کسی مرحمت بدروی 2400 روبلی رقم 2 رقم 3 و 3
رقم دو سه برادران 4800 روبلی با 4200 روبلی برادرای عزیز 4400 2400 برادرای عزیز 2400 یک و چهار ورقه. شش بگی یک و چهار ورقه. او یک چور 2400 روبلی برادر خویشمند و مرحمت 2400 روبلی 2400 روبلی کسی جنان داره مرحمت کی پول نداره اکای سه برادران داره اکای سه برادران 2400 روبلی برای رقم سه اکای واسه رقم دو اکای سه برادران رقم هفت هم اکای سه برادران میگیری کنی اکای فاروق کنی تمام 2400 روبلی فاروق اومد سه برادران هفت هم گرفت رقمی هفت هم اکای سه برادران گرفت 4800 پرتو بچه اوچه میبرش 4800 2400 میشه 2400 اکای فاروق اومد فاروق اومد پرتو با اکای سه برادران اکای واسه اکای واسه چند سون گوید بیاد هم پولش بیا 2400 میشه 2400 برادرای عزیز میپرتیم شیروی نر سما میپرتیم شیروی نر بوکسم نداره از اومد اکای رقم 1 4 دواره رقمی 7 رقمی 2 رقمی 3 رقمی 6 سموشون اکای واسه باید 2400 پرته اکای سه برادران 4800 پرته تمام اکای واسه جون اکای سه برادران 4800 اومد 4800 اومد نو اکای واسه اکای واسه جون سم تا پرتو اکای واسه رقمی 5 برادرها وارد کی میداره رقمی 5 دا تمام اکای واسه برادر لایک و سیح میکنیم برادر عزیز سیح میکنیم اکای قربان رقم 5 قربان تمام اکای قربان برادر اختای رقمی 5 اختای برادر 2400 پرتو اکای واسه خطی اکای قربان برادر سموتنا پرتوی چند کارتا برکت بود اکای قربان جان 2 کارتا بره بود اکای قربان 2 کارتا بره بود برادر 2 کارتا سلام ما اومدیستم اکای شهاب جان خوش آمدی اکای جان اکای قربان 2 کارتا دبره بود برادر از رقم 1 4 دبره بود اکای قربان برادر رقم دستم تا پرتو رسک شیر نه رقم 5 ده اکای واسه اکای قربان مونده گه ما اسکن پسیم هم اومده گه بلی اکای یعنی قربان اکای واسه بیتون 1 2 3 4 3 و 4 اکای اوپل جان برادر 3 و 4 ولی برادر زینی تا همی اکای قربان سمش بیا اومد 2400 اومده یکی نمونه که هم نبینیم اکای قربان 2400 براجان اومده گه اینه که بنوم کی می بیا بچه بچه اکای واسه سم تا پرت اوخی اکای واسه 2400 اومده برادر ای بازی نو رقم 3 5 6 7 زاینید برادر عزیز اوجه زاینید کرن دوست اکای قربان برادر سمود نامده بچه های چه اکای قربان بانومی که میگه قربانم
اکا جان سمود نه آمده شیر نر اکای واسه سمود آمد 2400 روبل اکای واسه آمد اکای واسه اومد اکای قربان جان چک تا برادر در واسه ما پرتو برادرها ای بازی نو رقم 1 2 4 خوله تمام برادرها این واتساپ 1 2 4 خوله برادرها ای بازی نو 1 2 4 خوله تمام اومده اومد اکای قربان آمد اکای قربان آمد برادرای عزیز کسی میزنه 15000 روبله آشا شیر نه 15000 روبله کسی میزنه آشا برادرو 7 ضربی 2400 کسی میزنه برادرای عزیز 15000 روبله برادر عزیز آشا باشه 15000 ادوشی آشا باشه برادرو پرتر میکشیم 15000 برادرای عزیز کسی میزنه آشا اکای اوپل 1 4 موند اکای اوپل بازی نو 1 4 زنی موندگه تموم اکای اوپل 1 4 نویسم تا نه 3 4 زنی تا اکای اوپل 1 4 موندگه برادر عزیز 3 زنی تا 1 4 موندگه اکای اوپل بازی نو 1 4 موندگه تموم برادر عزیز یک 4 اکای شهو تموم اکای شهو 1 4 برادر بازی نو جا ستاپ شد بلیتا فروخته شید تمام اکای شهو کجا خودت شد 1 4 برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ساعت دنی مامین 6 در جای ما برادرای عزیز 6 سحری زفترک برادر بود یکم زفترک نشتیک نشده به فکر من کراچی برادرای عزیز کسی میزنه برادر 15000 روبله آشای بار میخونه اکای شمس رقم 1 4 700 رو کدام اکای شمس رقم 1 4 700 روبل داری اکای سه برادران رقم 2 7 00 اکای واسه رقم 3 00 اکای فاروق رقم 6 00 اکای قربان رقم 5 00 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوا بچه اوچه رفتیم 15000 روبله آش شوا رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 7 رقم برادر 11 رقم 3 برادر با 21 برادرای عزیز 15000 روبله آش شوا رقم 3 با 21 برادر 15000 روبله آش شوا بچه آش شوا اکای واسه 15000 روبله بچه اوچه یه بار دیگه آش شوا تا برادر عزیز آش شوا اد دوشی
ویام برام از پلی زفترک وابشه شاهونه میشه اکای واسه دیون ورای بچه اوچا گرفته سی زفترک نشتیگ میشه با رقم های نویسندگی تمام قطر کشون سمی هم هست سموش اکای معروف از سموش اومده گه بانو این پرده بانو این پرده 900 روبل اومده گه تمام بانومی اکای فاروق اومده گه واقعی فاروق دوباره درومت کنه یعنی وارد با درومت رقم درگیر اکای فاروق جان سوم تا پرتو برادر 300 روبلی دیگه با کی نداره اکای فاروق اکای شهاب اکای فاروق سوم تا پرتو خطی اکای شهاب برادر عزیز اما محمد ابو شاکر جان میبینیم شودی اکای فاروق رقم درا میگیری برادر عزیز نگیری تمام اکای فاروق خوی اوزی میبینم تمام سکور سر میکنی بینه اومدسون کی اکای شهاب اکای فاروق اومد اکای شهاب نه 600 روبله اکای فاروق 100 روبله با کدوم نام بیا اکای ایبه برادر 300 روبل اومده تمام اکای فاروق اینا نه 300 روبل اومد 600 روبل دیگه اومد بود تمام خاطر هم میکشیم بچه اوچا اکای واسه جان برا جان در ایفیر باش بچه اوچا یاد دماغ است و برادر جان حالی سم ترایی میکنم یاد دماغ بچه اوچا این بچه 14 15 روبل بکنم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شمس رقمی بوله اکای صابر جان رقمی 300 اکای معروف رقمی 5 6 7 00 اکای فاروق رقمی 200 اکای شهاب رقمی 1400 کسی سم درست سم شدیم بنویس رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 10 تا رقمی 5 22 تا رقمی 6 22 تا رقمی 7 11 برادرای عزیز رقمی 5 و رقمی 6 برادرها با وارش رگه 22 تگی کسی خوشمنده مرحمت 900 روبلی با بودره بچه بچه رقمی 6 رقمی 5 اکی رقمی مثل سیم یک پارتم رو با بله او شوک اکای شهاب رقمی 14 دروما اکای 3 برادران اکای 3 برادران اگر اکای واسه رقمش پس نتون میتونید دروما در برادر عزیز اکای کی؟ برش لگه رقم چند گرفتم؟ اکای واسه رقم تا نمیگیری برادر عزیز اکای 3 برادران گیره شو با رقم 3 اکای واسه نبوده ای بوزی اینه رقم 3 اکای 3 برادران دلش رفتیم رقم 3 و 4 اکای او پلگان رقم دیگر را بگی برش لگه اکای واسه رقم 3 اکای واسه جان برا جان رقم 3 نمیتونی برادر تا رقمی اکای 3 برادران گرفت 900 روبلی برادر بره اکای 3 برادران گرفت وجه یگان رقم دیگر را بگیر بچه های اوچا اوپل چی میگه؟ اوپل رقمی 4 رقمی 4 اکای اوپل رقمی 3 اکای 3 برادران
رقم 2 اکای واسه رقم 1 و 7 کی میگیره رقم 1 و 7 اکای اوپل اگو رقمی 4 اکای شهاب گرفته اکای شهاب نه اکای اوپل اکای با شهاب برادر رقم 4 گرفتگی بده اکای اوپل یگان رقم دیگر بگی بچه اوچا واسه 2 رقم 6 وارد اکای بختیار رقم 6 وارد رقم 2 واسه گرفت او گرفت رقم 7 هم اکای واسه رقم 4 اکای اوپل براجون رقم 4 اکای شهاب گرفتگی های تمام اکجان بوزنه و شش همه گیریم رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 اکای کی جون اوپل جون رقم 4 برادر اکای شهاب گرفتگی رقم 1 فروخ 900 روبلی برادر پرتوی تمام 1 2 3 4 5 6 7 او فهمیدیم تا اکای بختار هم بازی نو همی شش اختر برادر همی 3 اکای 3 برادر اکجان من برادر وای کدوم سنتون پافتم اکجان یه رقم کنگا درآمدگی 900 روبل مینوس کردم کی سوم نداره عظمت اکای شهاب اکای واسه اکای فرخ 3 برادر 900 روبل اکای رستم جان اومده کی باشه فروخ ها نه اکای رستم جان کدوم دیگه اکای شهاب پولش واسه پولش پارتی فروخ 300 روبل پافته فرخ پول داره نه یا رقم نه تو فرخ نداره پوش هستی اکای فاروق 600 دیگه پارتو بچه چا اکای فاروق بارد درآمدگی 600 دیگه پارتو رستم جان به نام کیای برادرای عزیز من 600 پارت افتم دارم اکای اوپل جان میدونم اکای جان سود آمدگی های اکای رستم جان به نام کیای برادرای عزیز رستم جان به نام کیای نویسا سوم کی مونده گردم اکای شهاب جان میگه وای که بازی را بذارم میگه اگر زد میگه مینوس که نزد میپرد رقم چنده رقم 4 دیگه اکای شهاب جان برا جان نمیتونم برادر اوای سوم پارتو برادر عزیز ما اجراد نکنم بچه چا اکای شهاب فاروق واره اکا برادر واره های بله واره اکای فاروق واره اکای شهاب جان سوم تا پارتو بچه چا سه برادران رستم جان رقم 3 اومده گه سومش اومده او تمام اکای فاروق پس کرد چی هم اکای فاروق میگیری برادر رقم تایون نمیگیری اکای فاروق حاضر میپرتم تمام اکا جان تسترش گیر الیو بله اکای فاروق 300 الو. پارت 600 دیگه پارت اکا گوش کیسم اکا جان او اکا جان اکای بوسه دو رقم در اومده گه اکای واسه رقم 2 7 رقم دو در اومده گه اکا جان 900 ساعتی باره 900 عظمت رقمی اکای بوسه چند رقم در اومده گه 2 7 آوز در اومده اکا جان 900 دیگه پارت نباشم زیاد روی کریم تمام یا نیست
برادر به خاطری که از رزبار میشه در این بین امینا برای اول پیشکی زینید میکنیم چون ده برادر عزیز برادرها نه همین بیگا برادر خودش من مازی هم یا چشنم ده برادر بعدی که بار گذشت بار رزبار سر میشه برای اول پیشکی زینید کنیم و خوبه اکای فرق جان 600 دیگه پارتو اکی کی مونده گه اکای فاروق سیرا کنه بگذارونیم بودیم نه همون اکای فاروق هست رقم چنده رقم یک رقم یک اکای واسه هستیم شما بینید اکای واسه 900 روبل گل میفته رقم یک برادرها کی میگیره رقم یک واره برادرها رقم یک 900 دیگه میفته 1800 کن اومد 900ش تمام ریسکی میپرتم اکای شهاب هم برادر اکای شهاب جان برادری عزیز نمیتونم برادر این روز برادر کلان مونده همجای نمیتونم برادر جان برای کی برادری عزیز اکای شهاب رقم چنده رقم 4 برادرای عزیز رقمی 2 3 5 6 7 برادرها رقم 1 و 4 خالی ای برادر 900 روبل اومده کش تمام اکای واسه نو رقم 4 اکای اوپل 900 روبل پارتو بچه چه اکای اوپل 900 روبل پارتو ریسکی برادر اکای اوپل درستم 600 روبل دورا اکای اوپل جون برا جون 300 روبل دیگر ریسکی پارتو برادر بره اکای شهاب جان برات جان مخی ما اجداد نکنم سما پارتو برات پروست آخی مرا گفشناو میکنی بچه او چه در کار نیست برادر در پیشم نمیشد کلان من دیگه گابد برادر این همجا شتگه میگه که نه اکا تا شتو پل میبیا بعد بازی کنه کیم اکا جان نمیتونم برادری عزیز بخدا دینه یا برادر دو برادر یا برادر نه دو برادر سما پافتگی نیستن هم خیر رفتن گفتم بعدی بازی برادر بعدی بازی دیگه هم تشد هم تر رفتن که واتسابو چور میکنم برادر اکای شواب اجداد میکنیم تا سم تا پارتو برادر اوجه رقم ها گرفتیم برادر عزیز یک بگی برادر میگه بخواه تمام اکای بختیار برادر سم تا پارتو آبا چور رقم 1 اکای بختیار پارتو سم تا ازبر بانک اکای شمسدین برادر عزیز ما فهم ما یک کارگر آدمم بچه اوچه ما در سر خودم کلان دارم در پیشم شتای نگفته سای برادر چیش بگم بچه اوچه او کلان ای برادر چیش بگم خفه نشو برادر عزیز او کلان ای برادر از ما یک کارگری بایم میگه خیر برادر تمام کار برود بسه برای که دی آدم برادر دین وای کرد این همجا گفته سمشان نمیگه اکای بختیار 600 روبل دیگه پارتو برادر عزیز گاب نیست اکا جون 600 روبل اکای کی اومد بختیار نمیدونم سعید مختاره رقم 4 اکای اوپل میپرتو یا نمیپرتو اکای اوپل برادرای عزیز کراچی برادرای 1 2 3 4 1 2 3 5 6 7 برادر قرطره میکشیم اکای بختیار اسم شما 300 نه اومده اکای کنم بختی بختیار یک گیری یک سعید مختارش که به 600 روبل پرتو چورا گیره باید اکا 4 خودت اکای شمسیدین برادر عزیز 4 خودت برادر جان پدودی نکن اکای بختیار پرتو 600 اکای شمسیدین برادر عزیز فقط پدودی نکن بچه اوچا شتابی برادر نمیفورده لیشنی پرابلم شما آمده
акай опел браҷон сумта бародар як соат шуд бародар иҷрат кардем рақамша додемша акай опел на парто бачаёча на парто рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 мехонем я амҷа акай маъруф рақами 56 сум шумо дага рақами 56 акай маъруф рақами опе чай чоропе неста опе рақами 4 гирифт нав гирифт шайзад акай восе рақами бародаро як бор мехонем акай маъруф рақами 56 акай восе рақами 27 акай мат хатом накур рақамои мардума гуфтесам ин навис шаҳоба кай акай маъруф рақами 5600 акай шаҳоб рақами 4 900 рубл мепартои бародар акай восе рақами 2700 акай бахтиёраи акай бахтиёр рақами 300 акай бахтиёр рақами 100 акай се бародарон рақами 3 рақами 3 00 рақамота хушруб навис рафтем бародарои азиз сов мекунем бародаро ду рақам да бараб дакам 7 касе мезана бародарои азиз 5700 рубл ош шаваша рафтем рақами 1 12 рақами 2 11 рақами 3 рақами 3 дама рақами 4 21 рақами 5 10 рақами 6 20 рақами 7 21 бародарои азиз рақами 3 ба 3 дама бародар 5700 рубл ош шавад бачаёча 5700 рубл рақами 3 ба 3 дама 5700 чанд акай опел 3 акай шаҳоб 2 1 акай опел бародар рақами 3 акай шаҳоб 1 2 акай маъруф 7 6 5 акай шаҳобҷон я ватсап мада бинавис бачаёча ватсап да навис баракиза рақами 3 акай 3 бародарон браҷон ош шавата бачаёча бародаро сумоя мепартоем
برادرها می نویسیم. برادرها سموی هم می پرتیم. اکای اوپل، اکای معروف، اکای شهاب سموی هم می پرتیم. اکای شهاب سوم تا پرتو برادر عزیز اکای شهاب می پرتوی برات. پرتوفتم. اکای اوپل سمو شما. با نام بهروز جان کی باشه؟ من پرتو. اکای اوپل نیست. اکای پرده میدون کیه؟ معروف اکای پرده نه صدر بولما. چیا دور رفته؟ برادرها 1200. برنامه جمعه اومده که؟ بانو جمعه پافتا میگه هی اینو بری بولابی برده ندارم مات کن. دوره کن. اینجا؟ اکای اوپل دوره. دوره. شاید صدر بول دوره. اکای شهاب میگه 1200 پرت میگه. اکای شهاب 1200 اومد. اکای شهاب جان برا جان 1200 پافتی بچه اوچه انو میختای برادر منمی با نامی بهروز. با نام بهروز برادر با نام میختای 300 روبل دیگه. اکای معروف اومد 900. رقم چنده اکای شهاب؟ رقم چنده؟ شهاب دیگه. نو نولای 1200 پرت اوشه 600. 900 اوارق خرد بولن. 900. یا رقم اوشه میگه. اکای شهاب جان 300 روبل دیگه نپافتی اکای جان 300 روبل دیگه. تمام 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای اوپل رقم 3400 اکای معروف رقم 56700 اکای شهاب رقم 21 300 روبل برادر میپاتوی. رفتیم رقم 1 21 تا. رقم 2 رقم 2 30 تا. رقم 3 رقم 3 12. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 20. رقم 7 رقم 7 22 تا. برادرای عزیز رقم 2 برادرها بسیح آش شوشه برادر عزیز. رقم 2 بیا که رقم 2 اکای شهاب. اکای شهاب آش شوه تبراجون رقم 2 آش شوه 1800 روبل. رقم 3 اکای اوپل. رقم 4 اکای شهاب دواره درونده از دوره. میگه ما دورم کو. اکای شهاب جان شیر نر دواره برادر 900 روبل قازار یا شیر نر فهم آخی برادر. برادر رو کدام پافتور نویسه. پافتور اکای معروف رقم چنده؟ 5 6 7. اکا جان یه دقیقه اکای شهاب والی میبینم بچه ها چه والی میبینم. بنون کی آمد گفتم 1200 بنون بهروز جان آمده گه. اکای شهاب جان تغریه نویسشه تغریه اکای شهاب آمده بدای بچه ها چه آمده بدای با نمی نویسی برادرم بخشش برادر جان آمده. اکای شهاب اکای اوپل رقماتون پس میکنی. اکای شهاب رقم تا پس میکنی یا میگیری اکای شهاب. همه اکای شهاب رقم اکای شهاب رقم تا میگیری یا پس میکنی.
نمیشه فقط یک دو میگی. اکای شهاب رقم 1 2 خالی ای. اکای اوپل رقم 3 4 تا میگیری و پاس میکنی. اکای اوپل رقم 3 را گرفت. تمام 1 2 3 4 اکای شهاب. نویس. اکای شهاب 1 2 3 4 ایخته. اکای اوپل رقم 3 را گرفت. تمام برادر. برادرای عزیز حالی هیچ کس سم نپرته. شیرای نر سم نپرته. سم نپرته برادرای عزیز. برای که برادرها وجود نزدیک آمده اگر برادرها وجود دیری باش اگر برمی هم برادرای عزیز برای واسه سم نپرته بچه بچه. یک خط چپونه. برمی هم برادرها دیری باش اگر سم نپرته. اکای شهاب 300 دیگه پرت. استوریا ربین 300 پرت افتم. اکای پرخ جان مایل شوخی اکای پرخ کل خطه گرسته اکای فاروق نه خطه داره. نه. اکای پرخ 300 روبل بنویس چه؟ تمام اکای اوپل برادر اکای فاروق خطی اکای اوپل 300 روبلی برادر حالی میبینم داشته باشه. تمام برادرای عزیز شیروی نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 می نویسیم. خب بینو خواست که اکای معروف نمونده. اکای معروف واسه هموشه. برادرای عزیز هیچ کس سم نپرته بچه اوچه دیگه سم نپرته شیروی نه دیگه سم نپرته برادرو دیگه هیچ کس سم نپرته برادرای عزیز سابشن اول در 900 نامده سای برادرو سم نپرته تمام ادرس استور از بربنک برادرو دیده همش وای میکنیم رفتیم بیا خونه اکای معروف رقم 5 6 7 0 0 اکای اوپر رقم 3 0 0 اکای شهاب 1 2 4 300 میپرد. اکای معروف برادر عزیز 1600 روبل بچه اوچه چند سی میشه 1800 دیگه برادر داری اکای شهاب راجان رقمی 1 2 4 برادر 1500 روبل دیگه برادر عزیز داری شیرنا روش شود رفتیم رقم 1 10 تا رقم 2 21 تا رقم 3 30 تا رقم 3 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 21 رقم 3 اکیای اکای اوپل براجون اوش شواتا بچه اوچه بسیح برادر جون اوش شواتا سیح قطی برادر اوش شوا اکای اوپل رقمو پفتار باشه نویسه شیروی نر پفتار باشه پفتار نویسه پفتار اکای شهاب رقم 1 دیای 1 2 اکای واسه چندای 4 1 2 4 اکای واسه دورا نه اکای اوپل رقم چنده رقم 3 اکای معروف برادر اکای معروف بازی میکنی یا نمیکنی اکای معروف بازی میکنی بچه یا نمیکنی برادرای عزیز یک دقیقه سی همه اکای معروف اتوه چبوتا
акай восе 5 6 7 акай восе сумуд омадагай ба фикрам бародар 0-0 бародарои азиз суми зиёдӣ ҳиш кол на партия бародаро якум акай восе бародар рақамоли сум дорад аҷа бародар сумаш бародар 0 шава акай восе 900 рубл дорад омадагай акай опелам дорад бародарои азиз ҳамин суморо бародаро 0 мекунем чаро мақсад рафтан мегирем касе мезана ош шава 1500 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай шаҳоб рақами 1 2 4 600 рубл дорӣ акай опел рақами 3 1500 рубл дорӣ акай восе рақами 5 6 7 0 0 бародар касе мезана ош шавад рафтем рақами 1 10 та рақами 2 22 та рақами 3 22 та рақами 4 10 та рақами 5 10 та рақами 6 11 та рақами 7 10 та бародарои азиз рақами 2 22 та рақами 3 бародаро 22 та 900 сумӣ баҳрая касе хоҳишмандаи марҳамат бидроя 900 сумӣ баҳра шуд бародарои азиз баҳра да ким медроя марҳамат рақами 5 акай восе варада ки медро 900 рубли бародаро варай опел рақами 4 акай опел чанд сум дорад акай шамшод рақами 6 1 7 мондагиай се бародарон рақами 7 акай се бародарон рақами 7 6 акай шаҳоб малуми абуназар акай восе 0 0 рақами 6 акай шаҳоб рақами 7 се бародарон чува рақами 7 акай се бародарон рақами 6 акай шаҳоб рақами 1 ки мегира акай шаҳоб акай шаҳоб 300 дига парто акай шаҳоб 300 рақами 1 акай се бародарон рақами 1 се бародарон акай фарруқҷон бародар инами якум борай бародар нависондӣ дар бари поёни ками буромад номуд бародари азиз акай се бародарон ки сум надорад омад гавдан риски акай се бародарон акай шаҳоб 300 дига парто акай шаҳоб 300 дига парто бародари азиз акай маъруф шод дора маъруф мебинем маъруф не надорад акай маъруфҷон 0 0 брат ки сум мепартоя акай шаҳоб 300 мега акай шаҳоб 300 рубл парто бачаёча се бародарон акай се бародарон чанд сумай 1800 акай се бародарон бародар 1800 рубл парто бо кияй не се бародар дора ку акай се бародар чанд сум дора 5700 тамом набошам ки акай се бародарон 5700 дора чанд қа минус кунем 57 дори акай се бародарон минуси чанд 1800 3900 мемона
تمام دوری اکای سه برادران با کیه؟ اکای شاو 300 دیگه پارت بگیر. همه تمام؟ همه دوره دیگه رفتیم. برادرای عزیز اکای شاب جان کشش تمام اکای شاب میکشم شیر نر خطر میکشم. کسی میزنه برادرها 5700 روبل بچه رو چوش باشه. اکای وای دوره اکای فاروق. اکای فاروق سوم دامجه در برادر عزیز یگون جونا میشه و رقم خودش نتیم تو اگر پوراتر برادرای عزیز همه تون واتساپ دا برادرها اون واتساپ ما دا برادر یا نویسه مقصد کسی که میگه برادر سوای می پارتی است چک شده واتساپ پارتی ابراجان پولی نکیم سوم نه پارتی برادرای عزیز ممکن یا دو سه دستی دیگه میکشیم بچه اوچه تمام 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوه 5700 روبل میشوه 5700 روبل کسی میزنه برادر آش شوه بیا بر نمبر خونه خواهی اکای شواب رقمی چنده؟ 2 6 300 روبل میپرتو اکای اوپر رقمی 3 و 4 600 روبل دوره اکای واسه رقمی 500 اکای سه برادران رقمی 1 و 7 3 و 900 دوره برادرای از کسی میزنه آش شوه شیروی نر رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 7 اکیه رقم 7 اکای سه برادرون اکای سه برادران برادر آش شوات شیر نر 5700 روبل دیگه بچه ها چه دوری آش شوات رقم 7 با 22 5700 رقم 1 اکای معروف رقمی می نویسیم رقم 4 اکای شمس دور نویسم دو اکای فاروق رقم 2 پول پارتو اکای سه برادران برادر در واتساپ ما بنویس در واتساپ بنویس پول تا پارتم در واتساپ بنویس اکای فاروق اکای اوپل 2 3 اوپل 2 3 رقم 2 نویسم 2 3 که اکای اوپل گرفته گیه اینو 2 3 اکای رقم 2 را گرفت کو اکای کی هیچ نگرفته رقم 2 3 اکای اوپل رقم 2 3 اکای اوپل برد شانسم بود 3 و 900 مونده نه برد شانسم بود 5700 رقم 4 اکای شمس رقم 4 اکای شمس گرفت تمام اکا جان نفسمود میرم من پرتای موندن دیده بلوش اکای فاروق اکای فاروق رقمی 5 6 موندگه برادر عزیز 5 6 7 موندگه اکای فاروق رقمی 5 بنویس تمام اکای فاروق رقمی 5 اخته شرینا اکای کی را بگو نویس بوده وقت یا ایگو کیا یا بر نویس کو اکای مو دلگیه سه برادران اکای سه برادران در واتساپ ما یا نویس برادر عزیز 6 5 هم شد زرینا تمام اپای زرینا 6 5 اخته اینه اپای زرینا 6 7 موندگه برادر عزیز
Апай Зарина 6-7 мондага баро апашка 6-7 мондага. Аскар рақами 5. رقمش 7 اکای کی دگی وسیده Акай воседа. تمام گالس اکا گرفتیم 6-7 акай восе. تمام همه را نویسون سمی همه اومد Шуно партиян тамом. کی نداره Ой, мебинем. Ҷабо. نمیدونم Пин пул мол омадага. نمبر گفتایتش Ey омадсин. اکا جون دای فیلم نمو چیه شیرنر 600 روبل آمده اکا Акай шаҳоб дер кари 6-7 акай восе гирифт. اکا شاب جون دیر کری Симкион акай восе. Симкион акай восе омад. 600 روبل آواز نچ Акай маъруф чи? Тамом. 300 рубл. اکا سه برادران چند سوم داره 9-600. 900 Акай ва чанд? خط زن شد Акай маъруф бародари азиз 300 рубле парту. Акай маъруф ҳасти ҳами ҷода бародар? Акай маъруф 900 هم 9-600. Акай маъруф ҳасти ҳами ҷода бародар? бибинам суми акай маъруф омад. اکا مارو بالای پرده میده ها Акай маъруф اول به اخی اومده که اسم کنی بینم آبه бале акай Азади аскар акай ба се пеш. бародарона. یا 600 روبلی دیگه آمد نه هوا این خدمت سبشین خدمت چی 300 بانوی پرده آمد بردی خوب اومدگی 300 روبلا اومدگی 300 روبلا نامش نیست برادرای عزیز دیگه سم نپرته برادرای عزیز آخران دست برادران میکشم آخران دست تمام کش تمام هم آمدگی هستیمش اکای سه برادران خط زدی سیمشه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای شمس رقمی 4 چند سوم داره 400 روبل داری اکای معروف رقم 100 اکای اوپل رقم 2300 اکای فرخ رقم 5 رقم 500 اکای واسه رقم 6700 برادرای از کسی میزنه و شو سیم کی مونده هیچ کس نداره دیگه 400 اکای داره اکای شوخ دو پارت 300 رفتیم برادرای عزیز رقم 1 22 تا رقم 2 20 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 رقم 5 32 تا رقم 6 11 رقم 7
20. برادرای عزیز رقم 5 با 32 برادر 1800 روبل آش شود تا بچه اوچه آش شود. چه مگه اکه اسکر واکو جا مهان هستیم خالی همون ما هستیم کم برادرای عزیز دقیقه شروع نه. برادرای عزیز یه دقیقه بچه اوچه یه دقیقه از اومد 20 کی مونده گرم خیلی یا برس ما بین 400 اکای شانس مونده پافتان دکره اکای فاروق 1800 تموم گیش که مونده نیسته بود تموم. برادرای عزیز شروع نه چی میگه شما 4 پافتار گفته بازی کنیم برادرو رقم 4 پافتار اکای شمس برادرای عزیز با میکشیم نباشم برای که برادرها ژلن شما باشه کشیدن بگیریم رقم 4 اکای شمس رقم 5 اکای اسکر رقم 2 اکای واسه رقم 1 3 6 7 برادر یگان خوشمند دیگه هست رقم 1 3 6 7 3 شم شد همین اکای زرینه اپای زرینه ای اکای واسه اکای شم شد همه تون ده جوی چی برادرو اپای زرینه یاردمچی اکای واسه و اکای شم شد ایده رقم 1 6 7 برادرو کی میگیره رقم 1 6 7 1 6 7 اکای معروف اکای مردم براجون 1 6 7 گرفتم تا 1 5 7 اکای اشکر اومد 6 1 6 7 کی اکای اسکر اومد اکای واسه اومدیم برادر چکوی در واتساپ پاتوی چکوی در واتساپ حتما پاتوی شروع نه چکوی پاتوی اکای واسه سم تا پارتو برادر عزیز اکای شامشو اکای اشکر اومد اکای شامشو اومد سمش اکای معروف اکای شامشد اکای واسه سمتون پارتوی برادرو برادرها سموی همه پارتوی اکای فاروق سندورا اکای فاروق 2800 پارت of tongue تشای برنامه که پای نه برنامه که پای جان اکای فاروق دا واتساپ مون ایست برادر اکای واسه اکای فاروق واتساپ نویش برادر سم تا پارتم پارتو منو شامشو نه غیره اومده اومده نمونه برامده شده کی باشه وای کرانه کرای اومده اکای جانه برام شام شد اومده شانس ششارو اکای واسه قطعی اکای معروف سموی همه پارتوی برادرو
Акай Фарух нависон дар WhatsApp дар ҷавоб медан. Акай боша чанд рақам дора? Як. Акай Маъруф, акай Восе мепартояд сумоя бародаро? Акай боша омад. Омад. Акай Маъруф, бародар сумта мепартоӣ? бале бале акай Восе сумуд омад бародар. Акай Маъруфҷон биё сумта парто чернар қартара кашум. Акай Маъруфҷон. ҳазору ҳаштсад биём ки партум то Акай Маъруф омаданам. Тамом. Акай Маъруф. Акайҷон як чек дама равон ку акай як чек рӯй кидама. Ба номи ки мебуро бародар сумад? Мақсад дар эфир номтон чи ай? Нависи рӯй кини як чектон рӯй кини сумтон партум. Барои ки ду се кас менависад. Акай Маъруф рақамота намегирӣ холӣ кунем бародари азиз? Як 5-7 холӣ кунем. Як холӣ кун смия ту смия модан яки бия агар мепартем напартов рақама холӣ мекунем. Ягон бародари дига мугира бозият онти. бародарон менависем. Акай Маъруф сумта парто бародар? Ба номи Фаррух. Тамом. Бародарҷон, номеротон дар ҳамин карта пайваст ай? Каe номеро дар карта пайваст ай? Акай ки? Акай Маъруф сумта мепартоӣ ё намепартоӣ шернар? Рақамша холӣ кун. Тамом. 1-5-7 1-6-7. Тамом. бародарон рақами 1-6-7 холия хоҳишманду марҳамат. менависем бародарон. Акай Фарух хат занам. Чанд сума? 1800. менависем бародарон рақами 6-7-1 холия. Акай Зарина омадастмуш? Акай Шамшуда. Акай Шамшуда? Акай Шамшуд шери нарай. Тамом. Акай Маъруф бародарон рақами 1-6-7 холия хоҳишманду марҳамат. Рақами 1-6-7 бародарон ки мегира қартара кашум бачаюча. Рақами 1-6-7. бародарон ҳамун лайкоя бародарон 40-50 кине шерои нар. ҳамин даштем ки бародарон шумо лайкҳоро ҳамин шапалоқ шап кадан гире бинавистам. зинда бошӣ акай Фарух, зинда бошӣ шери нар. гап нест акайҷон, зинда бошӣ. бародарон менависем рақами 1-6-7 холия хоҳишманду марҳамат. менависем бародарон ячи менависем рақамо 1-6-7 мегирем. даст последний. гап нест акай Фаррухҷон. бародаро аз чӣ кор кунем? Дар ҳамин 4 қарта кашем бародаро. касе мезанам бародарои азиз, мақсад 1000 рубле ош шаваша. Мешава кашум? касе мезана 1000 рубле ош шава. Агар каш гӯя мекашум. бародарон менависем қарт каш акай аскар. Тамом братҳо мекашем. рақами 2 3 4 5 бакам. бародарои азиз, охирон даст аз шерои нар касое ки сум доранд дар WhatsApp бинависанд бародаро, сумошона мепартем.
Tamam, neyse. Akay Farruh بود. Akay Farruh پافتیم. Акай Шамс همجا باشی برادر عزیز 100 روبله داری دستیمون. Akay کی؟ شمس. Akay Shams برادر جان همینجا باشی دست ما 100 روبله داری برادر جان نویسته بچه ما سنت پارتم 2 3 4 5 2 3 4 5 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 برادرای از میخونیم. Akay Shams رقمی 4 100 روبل داری. Akay Askar رقمی 500. Akay واسه رقمی 200. Akay شمشاد رقمی 3 رقمی 300. برادرای عزیز کسی میزنه 1000 روبله برادر باشه باشه شروع رفتیم. رقمی 2 12 تا. رقمی 3 20 تا. رقمی 4 10 تا. رقمی 5 20 تا. برادرای عزیز رقمی 3 قطعی رقمی 5 برادرها باره کرگن 20 تگی در شیروی نر کسی خوشمنده 500 روبلی مرحمت بدروی برده 500 روبلی برادرها باره شلگه رقمی 2 رقمی 14 برادر در اومده میتونه تمام رقمی 2 رقمی 14 این برادرها رقمی 1 7 6 برادرها در بازی نیست میدونید رقمی 2 رقمی 14 کی میدروه 500 روبلی ده هر دشکشون پلام کی هم رقمو همین چنده 35 3 Акай شمشاد 5 Акай اسکر Akay Askar دوای گفته شمشاد تمام Akay شمشاد قطعی Akay Askar پاپلام کنه شروع نار پاپلام کنه ها بنویسه برادرو پاپلام هر دو می نویسم یا اگر کشگوه ده هر دو میکشم فرق نداره Акай اسکر هم مگه جوابی Акай و تمام بایم پاپلام سکو تمام برادرو پاپلام شی Akay Askar قطعی Akay شمشاد برادرها 500 روبلی داره نویسید برادرای عزیز همه که زنده و سربلند باشه شیرای نر برادر جانو زنده باشین نصیب کرده باشه برادرها ساعت 11 قطعی برادرها با افیر میشه و شیرای نر کسی که سم داره برادرها واتساپ دا بنویسه بچه اوچه سراز از سماشون رو کنم همه کسی زنده و سربلند باشین برادرای عزیز اسکر ختم زنده باشین زنده باشین برادرای عزیز همه کسی شیرای نر زنده و سربلند باشین